أزولا سوفيسون ونسوفيسكون غار سريدة كيني غار تدويلت نون تدويلت النا تدويلت سويجيسكا تدويلت ميكرو ذا صوضي تجمعت النغ تجمعت رديو إن شاء الله الفايدة يكبوي ذا أراد سواليين كبوي ذا راد سيدي سلان سالفرح ذا مقراني دوالا غور وني فكرة النظام باش عاد نسقر شكرا تلوفا عندنا ولاد غاف تمليليتي ديال نظلي ذاك قلنا لهم من زون نوفمبر تمدين تنتيزي وزو قالت ربعت ديال المزينين ديال القبايل ديال المزين بالوزداد سي ربي هي الزرا ما كني تفوك وتفوك ثلاثة يسويين غير ولاش يتخسر الله جيس كاع زاد سي ربي الوقت يجي تمليليت تحبس دقيقة 79 أو 80 أو 81 كل يوم أمتي تحسب دونك تمليليت تفوك بلا ما تكفى من بعد مي كرا لي سوبورتور اونتر كيومي ارزان كيسقال لا كلوتور يلان ديال قلنا ومن زون نوفمبر وش من غير داخل الاستاد كاين بيان سور يبغي داك اون انارشي كومبليت ديال الاستاد دايني جان امهات الاربيتر يديسيدي هذا يحبس تمليليت نرجاني قال الصبر شطوح تقرا ماشي كرا اطاس الحوايج ديال لنا داخل بنار دونك يقول يا سيدي كان هذا يحبس تمليليت وتحبس تمليليت دونك كاينين بلا شك هذا دياوي اين نديري اذا رفعت لاجيسكا مي 27 كي رسوا قلنا ومن زون نوفمبر جلس عبود ميلود وين يهضر نسيسمو نصيب لاجيسكا ينافيد ان يورا دي كونسيكونس غراف كل لاجيسكا ستادير سون كونسيون ام كي تيضرا ولكن اين تيضرا نكوني نبغى تمزواروت ذي تدويل تاكيني واذا ردي السيولن ماذا بينا هذا داوم غاف سو لو بلون تكنيك ام كي تخسر لاجيسكا 3-0 كني ذي شويه مستبعين وين غير وين لا دغيا لا دوزيام ميطون دقيقه فيس 4 فيس فيس دقيقه 74 او 77 ثلاثه دقائق طونكيسي لاجيسكا 3 بيت ذا شي جنايا كاينين يضرب باش تخسر لاجيسكا ان سكور سيلور يزمر ما هذا ما تكمل تمليليت دون لي كونديسيون يزمر حال سي ربي درنو يسوينا النظام ماشي وين كان درنو اكثر خاطر لاجيسكا ديستابيليزي كومبليتمون ولا الى عافنا كما عدادي او حمرون ولا زعفن يشميتن وينات دايور ومن بعد الا كما عدادي يفاس ان افيرتيسمون في دقيقه 72 يسوعتني
تسلم داكويت الى عامنا المكان امشي هذه ذكروا منه تقرا دونك فوق كان سي زافيرتيسمون ايدي ضران دونك باش الدنيا كان الى قد ناوي سو البلان تكنيك ما فما نسيو داو سو البلان تكنيك ذا شنو يجان لا جي اس كا دونك كي سي تاع بوت اسكو لي جوور عيان اسكو السي ار بي يجهدن اكثر من جي اس كا اسكو يلعب لا جي اس كا ساعه مع قروني نسني يروح بعيد غير تمرينيت توغالين كدورويا اسكو دا شو ما تزمرم هذا يداوم ويد يتوالين ويد يسعن كمسني كوايكيني ما تزمرم هذا يتسولم وهذا داوم الرايمون غفايا كيني في سنة في لونفايسمون دو تيران زعما سنيني زعما باسكو زعما ايفيكتيفمون لي سوبورتور لا جي اس كا ان فري سوبورتور لا جي اس كا وديك الشمارة للتيران كني ادير زاينات الحيض بوزال وهذا ديشم ويزرى باللي هذه اللي تلي موفيز كونسيكونس افتر بعتينس اسكو كاين اسكو الزعاف يون ما يزعف ما الغيظ يسيفاتي ديفكن هذه السوضه هذه خدمه كاين اسني ذكرت لي بوتاي اسني ذكرت حوايج التيران تا لي فيميجان اسني مي لونفايسمون دو تيران سي غراف فايكيني دايور لونفايسمون دو يزمر هذا دياوي اسكسني جي اسكا 3 بوان une défalcation de 3 points à cause de ça. Voilà. Il paraît, bon, il paraît la réglementation qui est l'envahissement de terrain, c'est là, mais la sanction de Vicro, il y a une défalcation de points. ماشي يعني لونفاسمون دو تيران يمي وتفكرها تفكرت مليليت خاطر تمليليت تلحو نورمالمون اما تفك كومبليتمون ولكن تحبس تمليليت فكاين اما هذا ديرين ديفالكاسيون دو بوان تمدي ثاني فود يولغو صغور صغور كيسقارن لا ليغ دو فوتبول بروفيسيونيل دونك يفرض يون ولغون يدي خارم باللي ازكى اتنجمع لا كوميسيون ديسيبلين بلا شك اتولي الرابور الكوميسار دو ماتش نولات سيسكناطي دكومتان بون نصورها كومبليتمون يلو مذكر ماشي كرا يتشوريت الكوميسار دو ماتش يتشور لو رابور يعمر كنيس كلاطيد ماشي كرا دونك فوالا ولكن ينبغى هذا دناوي دني دا شو لي كونسيكونس وديعني دا شو الفايده بويا كوزيت يواشو دا شو نضل فايوث الحاجه كان ونادي درني سما نا هذا كاين دهنا وين ثم تكوبي على باسكو ونسعر لي زيليمون ماتيريال باش تاكوزي يون لاكوزاسيون لا وين تسعان وين يسعان لي دوني دونتني يزمرنا لاكوزين ما نسمي فيتا فايض إما تنسى ذني يسو يخدم والو ولا قال انا يا كيني ديالي هذه من كان ذا شو لي كونسيكونس كيني وديرني dénoncer في مسالم في كينيا لي فوميجان يفو لي دينونسي تزرم ويلي يخدم اللي ويتساوي لي فوميجان تزرم باللي داين ندير غير داوي تربعت يتحملهم واش تساوي لي فوميجان لما تلقى دي زوبجي داخل التيران تخسر تربع تحملهم تلقى دي زوبجي باش يداوم لي سونكسيون شو الفايده السام دونك إلاك ويثيني كويس سي دي زيليمون فغي غادا داوم بغا تزرع إلا أكدني غاكا جيت وفقن في اللسنا خاطر كاين جو سوي دو جونر نحمل هذا النوع
هذا ولا نبداو في الخضار باش نولي تمليليت عندها نصر دبو فوتبول ما تخسر تربع تينك ولاش فلاس تخسر اكنا تربح تفرحوا اكنا تخسر تصير كي غير الحال بيان سور كي غير الحال مي سي كوم سا il faut accepter le jeu وكي قنص لو جو فوالا دونك او يفتح لو فايبر مثلا هذا السيولم تصور غورمون عندنا ويس الكوتي تكنيك والكوتي كيني اكسترا سبورتيف يمين داين يعني متسخرن لونفايسمون دو تيران دونك مثلا هذا السيولم اصور غورمون لو فايبر اي اوفير مثلا هذا السيولم مثلا يبدا مزوال يستولد الزول الزول شوف لك الدمو امتي تسيليض صبا صافا الدمو صبا شعبان نظميا يورا الدمو الدموح والسنه قاعد انا باسكو كيف ربي نخدم شويه كي يصاد لي فيديو كل يوم نشد هضر فهمنا معك وي فوالا نهضروا سنه قاعد اني غاك سي ربي سي ربي تنورنا وي نهضر في شويه كي اون بليس تكلتاكي سي اونكور بليس لعلقيه نطفن وي فما بيق تبريباري ثورة اش عليك دينا ثورة كاينين في شويه كي مي كوميم روحنا على ديفونس روحنا هذا هو الماتش اللي روحنا كنا تسوينا راطاس روح انت ربحان وي يبان فما معاك لي زيكيب كوا روحنا ربحان تي فوا فير اتونسيون لو ام سي ا لو اسما ويض وي فما ثقيس تلوسو يا شي فهمن ابسوليومون l'évaluation du terrain, c'est des supporters, c'est des faux supporters, et peut-être là, un faux supporter, il travaille de supporter, et peut-être qu'il y a le stade 3-0, le stade Adam. هذاك شمضان السطار فاهم معك امك سمحيك اما تلغي السطان هذاك شمضان التيران ما تشدكش مغال تيري عاد نرفيه كوميم 3-0 عاد نرفيه تنرفي تروح السقم ورا ما تنرفز غينات اي فوالا مي 3-0 على الانتيريور مو حطاس سمح نكوني نشفات زي تمك تشكي انا نولي لاجيس كتخدم موفي ريزولتا نتفقدو قبل هذه فاك الماتش ما لا ما تتعرضي على باسكو لا فاصون يخدم لا فاصون يخدم نظام وسيا قارا وريا قارا تشوف لاني هاني كل الفوتبال الفوتبال مونديال ابسوليومون الفوت البري مونديال كل يوم ورش بحالك واش تاكي واش كان سي هاير واش تا فما يا خاطر بريباري الماتش جاي كان تربح في بارادو 3-0 جاي باللي داين باسكو بارادو يقزم روحك تربح باسكو اللي وقت هذاك كان ديونا التونيل كنيس هذا باث ورانا تسويون فوالا باسكو ما كاين تهضر عكنيناك سير بسلاب بتنورنا يا تديونا كي قراو ديون فاكاني ويا كيف راك ربي ما داش خمطون ديريكت تتوهني للستادر دوك شيشني كي قاري هون وقال كان دارزن نقول كان دارزن مو خويا كي قالوا قال كان دارزن لي بوني ناس وحدي كانت تخمم ناس بوركوا با سي الكونترير وحدي كان دارزن فاز قصاد توسطن ديجا قصاد ديفيسيلمون وي ديفيسيلمون واقيل البالو لي زيكيب واش ليكيب باسكو لو نيفو لي زيكيب سي بريسك سي لو ميم نيفو ياكل ليكيب ان دوزيام ديفيزيون بروميير ديفيزيون سي بريسك ميم نيفو ابسوليومون فوالا بور المومون يانا ورا مرا من لنا بعيبودنا لا ديريكسيون ونتقارن 3 زون دون 3 85 غنخدم في ليكيب ابسوليومون فوالا عندنا ويا كان صار شي برومي كاينين بور مو صار شي برومي فوالا لا اكشلي بريبارين ليكيب اوني بيان وقال يا لا ديريكسيون قاعد نسني فارك ربي وقاعد يدير نسني فارك ربي وقاعد يدير نسني فارك ربي وقال البالون ابسوليومون فوالا لا ولا علي فوالا كاين غاش بايت كاين تقعد على الصغار فاهم تيني قال تقعد على الصغار لا كيما ذاك الصغار وي
هذا الصغار من كلي من جوار من سيبورتور من بصح ديريجون من بريزيدون هذا الزعما كلشي يهضرونا. بصح فوالا بصح il faut tirer les فوالا conclusions العالية. فوالا فوالا باسكو سي قال سي وي الشوا اللي تسكن فيها وي ماشي الثروه غاشي هنا غا الثروه بوان ما كسن ثروه كيتغادر ما كسن ثروه بوان وي ليزونسيال جات كتصبو يارا هذا كسن ثروه بوان هذا هضرنا ثروه بوان هذا كسن ثروه بوان هذا غير معنى كسن ثروه بوان وي سي نورمال هذا بليكينا لوا نخفيت لا لوا كنت لا عيني لا فوالا absolument. ني بلوس ني موا ليسونسيال جات كتصبو يارا فهمت معايا لا هي absolument. كيف ونحوج على الشامبيونا انت قادون ثروه 4 5 اخويا نو سون توجور افيك ديريير لا جياس كان ني افيك سا ني افيك نيوكلي واكي عطينا لا جياس كان هكا وين بيوتن مرحبا Absolument. تنميرتي. تنمير ثاني موح ميرسي بوكو. هكا هيا هكا بليزير. صحيح هيا بسلامة. تنمير شعبا دي بنول ند كيسكي بونس غف ينتظرن انظر ودي سوين ازول ازول الزول دا محمد على السلامة غنيوة أهم كتير حكيم حكيم كي لا زوزو حكيم لا السلامة كي حكيم صبا أهم كتير صافا ياكل دوخنا ما غير ولي والله والله أنا خكتي ثتي ثانية هنا ثانية خلقنا لا وي تروح للسطاد خطا والله لا دخلنا ما تولى لا داخل حق ربي شي كونت على فيونس اللي كيخمم دخل على شي كونت وي ده والله ما ولا بغي ده ولا لي مي ولاش ولا يبنى على ولي ولا هرموس ولاش خصوصا ولاش ماضي حتى تولد ما ترى مارك دي شي بورتو وي مي بيتنا تشفيقنا الناس نورمال ندو قال معنا نورمال اللي وانا يعني تروح يبنى كل حاجه رافا ديريكت ماركين كان تخرج من الله ما وضعت الناس وهذا والله القمه هذا دورة داين وبرا لك اتولى له راس ما اسمع ولاش وكان اكسيو حاشي وثيق لانت اللي قريب ماركين هي قل باقي ولاش تندخل ديرها ولاش باش سي بي لعبنا بالو بيا تطرديا خصني يضلي خصن فريمون خصن سي تشاتن سي ربي لا ديفونس ديال الطاك والهرس دوي غار ثاني تشان وي ابسوليمون ابسوليمون والله على ودي والله عندنا صح وي شي رايك ودي والله دا شو الفايده كي ولي دا شو الفايده انساني ما خدمنا كي تورا اما شو الفايده ما تروح ندار زونا تكشمنا للصطاد دا شو الفايده نسن اذا ما حمل الله جيس كاع هكا واش اش قلنا صوره طال غاشي المان تاعي كل يوم وي المان داك ثم نقول كما ما قمنا دراج كامل هذه التشفيق ولاش ندعس خسرنا لا هو جبنا لا هو وي مي ما الا كذا فدانتيد سخيره دونك زعما تركتي فيه ماشي ديما تركتي فيها وي اتاك شمن انا كشمان كتشري فيك شما وي ولا زعما كاين هذا واش خمسه فيك شما السطات ولا وي شما دخلت فهم كاني وي تفرج ماركين البيت وقال من نورمال صاحي ماركين ما كنتش ماركين انا غير وي ومن بعد ماركينت ولا شي تندخل السطات ولا شي ثاني وي خصني يضلي تروح ما يخدم لي باس خصن مليح يضلي خصن مليح خصن اشقر والله كنت ديجي سبور هذا دار بحال والله وي قلت لك ديجي سبور هذا لعب من سبون نسمي انا تفكر باسكو باش هدا فيه ولا يزمل الحال ولا يزمل الحال ولا يزمل الحال ولا شي ثاني يضلي والله ما خدمنا شمك ابسوليمون سبهدلنا والله غص بهدلن والله رقص بهدلن وي هاكي ولا كان ناس والله ما والله فاد ديريكت انا كنصبها بقات تسخن ما عرفتش غير منسي والله دموها بس يضلي سوى هكا يضلي ولاش والله وكيتسلي غادي وكيتسلي ثلاثه ابابري لا ما سلي غادي ومن بعد تغرض الميساج ولا تدير باي بفارط ومن بعد تغرض انا اساس ديرونجي عرف بالك دايم ميدنا كان سمعتني صورك نايس اللي كاين بالقسم صورك ذاكني دايم الله غالب دايم يشوف هذا محمد الله غالب يسوى لا غيد احمد واخيلا لا احمد ما تكمل ضواليك ما تبغى تدوى الغور هيك ياك ماليش هاد ولا ماليش ولا شو غادي يا اخي مي ازرع هذا شي بغات يديني داكور كوباكي ناوي فوالا داكور ازول انواع ودي سوالا
أحمد في الجزائر. أحمد ديال الجزائر، العسلامة أحمد. صافا. أقليه الجو وراضي العلاج. أمي؟ لا يقلي كيني شوي أجي أقلي العلاج. ماشي غير يسكني نسنا كنزيف. وي ولا الماتش. ولا الماتش أجيني الصح. Les dirigeants actuels, on a similaire, il a de bonnes intentions. Il est trop naïf. Oui. Il est trop naïf. À chaque match, il met la pression sur des joueurs qui ont un niveau tout juste moyen. Oui. Il faut appeler un chat un chat. Oui. C'est des joueurs tout juste moyens qui vont jouer le milieu du tableau et peut-être même le maintien. C'est ce que nous ne souhaitons pas. Oui. C'est vrai. L'erreur de la direction de la GSK, oui. c'est d'avoir autorisé ces joueurs qui n'ont aucun niveau faire des déclarations triomphantes d'avant-match à la presse, alors que sur le terrain, ils n'arrivent même pas à faire une passe. Oui. C'est malheureux. Absolument. C'est malheureux. Ce n'est pas ça. Le football, c'est le football. Perdre un match ou gagner un match, c'est tout à fait logique. Mais nous, ce qui nous fait mal au cœur, c'est la manière. Maintenant, une équipe qui se donne sur le terrain, elle perd. C'est du football, il y a un gagnant, il y a un perdant. Mais c'est la manière. Oui, de voilà. Si ces joueurs se prennent pour des Messi, pour des Ronaldo, alors qu'ils ne sont rien. Moi, j'ai peur d'une débâcle aussi plus importante que ce qu'on a dit. Oui. وكذا الفضيحة. Donc, Milan, le recrutement, il faut appeler un chat. Il a de bonnes intentions, mais parce qu'il n'a pas d'expérience. Oui. Ils ont recruté des joueurs uniquement pour compléter la liste des 22 ou l'un des 28, comme on dit. Oui. Si les recrutements, ils se font judicieusement, plus par poste. Oui. En regardant la composante actuelle de la GSK, l'axe central, il n'existe pas. Oui, allô? Un instant, Le récupérateur, il n'existe pas non plus. Absence totale d'un meneur de jeu. Oui. Même les attaquants qu'on critique, mais ils ne reçoivent pas de bons ballons pour inscrire des buts. Il faut voir sur le terrain, il n'y a rien. Bon, au coulé le cours, je condamne fermement la violence. Les stade, ils ont porté préjudice à l'image de la GSK et de la région. Absolument. On dit des familles qui rentrent au stade pour voir le match, et puis à la fin on voit des casser tout et tout. Et ce n'est qu'une partie de football. C'est une défaite. Qu'est-ce que c'est une défaite? Un show? Oui. Au mercato hivernal, ils doivent voir leur politique de recrutement. Parce que le recrutement qu'ils ont fait cette année, c'est une catastrophe. Actuellement, la dernière, au départ, on nous a promis de former une équipe, c'est-à-dire à long terme. Dans 3 ans, 4 ans. Avec un entraîneur stable, comme Dumas. Et à la fin, qu'est-ce qui s'est passé? Ils ont eu la 2e place comme par hasard, contre le coup du temps. Ils ont foutu à la peau, ils ont remercié d'abord l'entraîneur, parce que l'entraîneur, il ne suis pas venu pour des titres.
C'est pas avec des joueurs pareils qui va discuter des têtes. Donc, ils ont abandonné le projet. Donc, ils cherchent des titres avec des joueurs tocards. C'est des joueurs tocards. Donc, c'est ça l'erreur. C'est ça l'erreur fondamentale. Des joueurs qui n'arrivent pas à faire 2 passes de suite sur un terrain, pour moi, ils n'ont même pas le niveau de la 3e division. Voilà. Merci beaucoup. مساء الخير والجول. Au plaisir. صحة. صحة بسلامة. voilà. الزول غادي سوا لوطرلين. Oui, allô, bonsoir, Damohand. Bonsoir, Anouad. C'est Fouad. Anouad Fouad. La Samaka Fouad, ça va? Fouad de Lyon. Vous allez bien? Ça va. Eh bien, alhamdoulilah. Merci. Alhamdoulilah. Alors, donc, je voulais juste intervenir. C'est que je pense qu'il y aura beaucoup de monde qui veulent. Oui, parce que je pense, après ce qui s'est passé hier, même la Hachagui, les connaît avant. Et que tu as ouvert le Viber, même la Hachagui, il y avait beaucoup d'influence sur. Je ne vais pas pouvoir gérer la situation. C'est normal, parce que tu as été occupé par le. Voilà, je dois faire les vidéos en premier. Oui, voilà. En plus de ça, il faut que je récupère 3h30, dire Bien sûr. C'est fatigant. Voilà. De toute façon, j'ai vu juste la vidéo d'hier soir. On a été fatigué avec tout ce qui s'est passé et tout. Oui. Ça se voit dans ton visage, on a vu qu'il s'est passé des choses. Très bien. Voilà. Donc, Damohand, je voulais juste intervenir un peu rapidement. Je suis sur ce qui s'est passé. Il y a juste un point de vue d'un supporter. Oui. Et qui a la GSK, voilà. Kadina Blik hier. Réellement, je n'ai pas vu le match parce que avec ce qui s'est passé. Kadena appliqué après parce que j'ai revu un peu les images, j'ai revu un peu tout ça. Oui. Mais Kadena appliqué, je pense qu'il y a deux facteurs en fait qui ont fait que la GSK a perdu à domicile. Oui. Le premier facteur, moi je pense que c'est au niveau de l'enjeu, le match de retour de Champions League. Il a pris beaucoup de place dans la concentration des joueurs. Oui. Ce qui fait que les joueurs n'arrivaient pas à se concentrer sur ce match de championnat avant le grand rendez-vous qui arrive. S'ils avaient, par exemple, remporté ce match, il n'y aurait pas ce problème-là de défaite à domicile. Absolument. Moi, je pense que les joueurs, ils n'arrivaient pas à se concentrer, c'est impossible. Leur cerveau, il est connecté au match retour. Voilà. Et le deuxième facteur, c'est que on n'est pas tombé sur une équipe simple. Oui. Donc, il y a le manque de concentration. En plus, on est tombé sur une équipe qui donnait avant ou c'est dernier pour gagner. Absolument. Ce qui fait que c'est tout ça qui a fait que la GSK a raté son match, mais ça reste un accident de parcours. Oui. Il ne s'attendait pas. Il n'y a pas d'accident. Oui. Il ne s'attendait pas à ce que le CRB vienne gagner. Oui, voilà. Donc, mais je pense que c'est plus fort qu'eux parce que Zarablik au sein de CRB, Zarablik c'est une bonne équipe, je pense. Oui. Bilo Dinassi de CRB, il a toujours dit que CRB, attention, c'est une équipe, il a une bonne équipe et tout, mais je pense que c'est le match né de Champions League, il a pris beaucoup de place. Les joueurs, ils n'arrivaient pas à se concentrer sur ce match-là. Voilà. Oui. Et quand, par exemple, il n'y avait pas le match de Champions League, ils vont bien se préparer le match à Guy. Oui. Et peut-être il ne va pas se passer ce qui s'est passé. Il y a un autre élément, c'est qu'il y a quatre joueurs, la GSK, de l'équipe A, des locaux, l'équipe nationale A, des locaux. Là, quelques jours auparavant, donc ils étaient un peu saturés. Hamroun, Addadib, Mbot. C'est un facteur aussi qui peut. Oui. C'est un élément qui peut aussi. Parce que les Tunis n'ont pas suivi la préparation donc, avec tout le monde. Oui. Ce qui fait que le groupe il était incomplet. Oui, c'est tout ça qui fait que on peut perdre à domicile. Voilà. Mais je tiens juste à condamner l'attitude. L'attitude des supporters sur le terrain, etc. Ils ont cassé les grillages et tout. Oui. Moi, je pense que quelqu'un qui aime la GSK, je ne pense pas qu'il peut faire ça. Absolument.
Tout le monde le dit. Ce qui nous arrive, et arriver à ce point, s'il n'y a pas une volonté derrière de nuire à la GSK, je crois que l'amour de la GSK, on peut que pleurer, on peut être triste, mais faire des dégâts comme ça m'étonnerait que ça vienne des amoureux de la GSK. J'espère qu'on saura même, parce que certainement il y a quelques-uns qui ont été arrêtés, ceux qui étaient vraiment, ils étaient forcés à tenir la clôture. Est-ce que c'est des supporters de la GSK, parce qu'ils vont être présentés à la justice, ou la justice, on le saura. Voilà. J'espère qu'ils vont être sévères au niveau de la punition, comme ça, pour éviter que ça se reproduise. Absolument. Parce qu'il faut faire attention, parce qu'un accident comme ça, il peut vite arriver avec ce qui s'est passé avec Ibossi. Normalement, il faudra qu'on apprenne la leçon. Absolument. Il faudra se préparer avec ce qui s'est passé. Normalement, on devrait apprendre la leçon normalement. Absolument. Il faudra faire attention qu'on ne perd pas encore des vies sur le terrain. Oui. Voilà, donc je tiens à condamner donc ce comportement. Mais ma dernière parole, juste avant de raccrocher, c'est un accident de parcours. Oui. Maintenant, il faut rattraper le coup. Voilà. Oui. Et il faut maintenant, reconstruire. Voilà, maintenant, il faudra que les supporters de la GSK en ce moment avec l'équipe. Il faut que l'équipe ait son moral. Il faudra qu'on lui remonte le moral de la qualification. Oui. Voilà, il faut reconstruire, il faut se lever, il faut montrer qu'on est une équipe qui peut être championne, une équipe qui peut jouer les titres, une équipe. Parce que ça a deux choix. Soit il faut baisser les bras, les problèmes etc. Soit il faut se battre. Donc, je pense qu'il faudra continuer à se battre, continuer à avancer, continuer malgré tout cela. Voilà. Merci. Donc, c'est mon dernier mot. Voilà, donc je laisse la parole aux autres supporters. Merci beaucoup. On dîner bonne nuit. Puis, il faut être derrière la GSK et derrière le projet de Melal, etc. Voilà. Merci beaucoup. Voilà, bonsoir à tout le monde. Merci, au revoir. Bonsoir à Fouad. Fouad, c'est Lyon. Merci Fouad de Lyon. Allô, واو. مساء الخير محمد لابسقي في الجزائر جي با انترنت اساكي وي معليش هذيك كتطوي هنا هذا يكوبي معليش سير واحد يسولن معليش اصوات غورك يا رزقي انت تسير تصبر شويه انصومي كوم تو لي سيبورتير دو لا جي اس كا طلع نحوس ولا الماتش جي في ولا الماتش sur le plan technique, mais déjà, justement, pour moi, il y a deux choses. Il y a deux choses différentes. Il y a le match, le match et les incidents. C'est deux choses différentes. Voilà, c'est comme ça. Même les gens qui sont passés avant moi, il y en a des bêtes noires qui m'ont dit bêtes noires qui sont malades. Il n'y a pas de bêtes noires. Nous, on n'avons pas de bêtes noires. Et on dit avec le match de guerre, on est à égalité. Je suis une bête noire qui. Il y en a masse, il y a qui. معليش يا أصلي معليش. Non, s'il te plaît, je sais que chacun a droit à son opinion, mais ce n'est pas une opinion, en fait. C'est un truc, c'est vrai ou c'est faux. Bon, je passe. Il y a d'autres qui sont décourageants. Qu'il faut la jeter à la poubelle, etc. C'est pas comme ça. C'est un match de football. Le PAC 3-0, on était des champions du monde. Les plus cons et plus vite de football. C'est un mot que ça m'a dépassé. Je vous rappelle, il y a des gens qui me l'ont signalé, l'émission en famille. Donc, il y a même des enfants, il y a des femmes. Oui, ça m'a échappé. On les respecte. Voilà. Ça marche. Donc, voilà, nous sommes sous l'effet de l'énervement. Je passe sur ça parce que sinon, on va entendre n'importe quoi. Et c'est pas dans mes habitudes. Donc, sur le plan, le match lui-même, on dirait qu'on n'a pas vu le même match.
Qu'est-ce qui s'est passé? Le CRB, l'entraîneur du CRB, a fait une tactique. Dans le football, il y a des tactiques. Ce monsieur-là, il a eu raison. Il est venu avec l'idée de se mettre derrière et de procéder par des contre-attaques. Ils nous ont marqué des buts sur des contre-attaques. Absolument. Et il y a eu effectivement des balles perdues dans les défenseurs, mais ce n'était pas une domination. C'est la GSK qui a fait le jeu et ils n'ont pas pu, effectivement, ils n'ont pas été excellents. Le match, c'est la GSK qui a fait le jeu. Maintenant, les autres, ils ont procédé par contre-attaque. Heureusement qu'ils ne vont pas marqué beaucoup les 3 buts à la mi-temps, sinon la deuxième mi-temps, ça va être 6 avec des contre-attaques. Donc maintenant, c'est à l'entraîneur de la GSK de revoir un peu sa tactique, sa copie, voilà, exactement. Lorsque une équipe vient à Tizi Ouzou, ils ne viennent pas pour jouer normalement, ils viennent te laisser jouer. Et s'ils ont de bons joueurs, ils vont te marquer des buts. C'est le contre-attaque, ce qui s'est passé avec Beskra. C'était comme ça. Difficilement, on a remonté, on a gagné 3-2, mais Fanini nous ont marqué des buts sur le contre-attaque. Et ça fait partie du jeu. C'est à toi de faire attention. Le on bat la GSK, on va faire des contrats. Mais l'entraîneur est là, moi je n'ai pas de leçon à lui donner, mais il devrait, moi à sa place, je devrais dire que l'équipe qui est là, il ne faudrait pas les prendre. Tu attaques avec non monsieur. Sur le plan le match, il y a aussi l'enjeu du match, il y a la pression, il y a le nerf, etc. C'est vrai qu'il y a des gens qui disaient que le match la Coupe d'Afrique, ça aussi c'est un fait, c'est un truc qui peut nuire à la concentration. Il faut en tenir compte. Et puis même, l'équipe judiciaire est venue et nous ont gagné. Pourquoi pas? الو سولتي كان يرزقك دقيقه نسينا ودي يسولنا ديال شي طاح هذول هما غادي يسولنا هذول نصيب ما عندها في فرنسا دي باري ما عندها باغ صبر ما عندها ما فوق تهضر صغير غدو على غوري هكا ان شاء الله فوالا داكور ان شاء الله كما هو اللي كيرزقيو Alors pour ce qui est des incidents, je condamne énergiquement et totalement tous les actes de violence, quels qu'ils soient et d'où qu'ils viennent. يعني la violence direct ما يكون pas faire فالنفس هلكون انت اكيد ديك la violence c'est des voyous c'est des voyous. Il n'y a aucune raison باش تشغل الشادي تنقيزوا في الناس تروزوا الناس بوزات يشوف فيهم تسلهم c'est de la folie. Oui, là, c'est de la folie. C'est qu'on condamne. Seulement, j'ai vu des commentaires un peu partout sur toute la journée, sur les un peu. Oui. Ce n'est pas l'apanage de la GSK. Oui. Ce n'est pas que chez nous. Ça se passe à Tizi Ouzou. Ça s'est passé dans tous les stades. Oui. Mais le problème n'est pas là. Qu'est-ce que les autorités, que ce soit fédérales, les autorités policières, etc., qu'est-ce que le ministère de la Jeunesse, qu'est-ce qui a été fait jusqu'à présent pour arrêter ça? Oui, il faut qu'il réagisse. Il faut qu'il réagisse. La prochaine fois, on va réagir, on va sévir. Qu'est-ce que vous avez sévir, vous avez condamné le club. Oui, c'est malheureux. C'est facile. Il n'y a pas photo avec un crâne. Il faut qu'il réagisse. Une réunion de conseil de discipline, je ne sais pas quoi, 4 matchs suspendus, je ne sais pas quoi. Et alors, ce n'est pas ça la solution. La solution, il faut le match.
pendant 5 à 10 minutes. Il a solutionné les caméras de télévision que j'ai vues à la télévision. Les caméras, c'est gêné. Personne n'a gêné les voyous. Non, c'était difficile. Non, c'est une fois que je mène dans le terrain, ils ont été maîtrisés. Parce que c'est difficile de les maîtriser. Oui, ok, d'accord. Les caméras ont pris les photos. Ah, certainement. Est-ce que demain, ces gens-là vont être traduits devant le tribunal? On ne va pas anticiper. Je dis, est-ce que? On ne va pas, c'est pas. On ne va pas anticiper. Un argent, c'est pas du jour au lendemain. C'est d'autant plus, voilà. Si tu veux, j'ai anticipé un peu. Parce que jusqu'à présent, est-ce qu'il y a entendu des gens qui ont été condamnés? Est-ce que l'affaire est poussée à donner un résultat quelconque? C'est une affaire dans la justice, elle est aux mains de la justice. On s'arrête là. S'il te plaît, il y a eu envahissement de terrain. Quelles sont les conséquences? Il y a eu certainement des gens qui sont arrêtés. Il y aura certainement un communiqué différent. On saura dans quelques jours. Voilà, c'est tout. باش هذا جبدتو pour traiter de l'affaire Bossénaïnet, c'est pas ماشي سجلنا خاطر. Attends, je n'ai pas traité de l'affaire Bossé. Moi, je t'ai dit, j'ai pris comme exemple Belli. Non, c'est pas vous de juger Aynat. كل يوم يخدم اللي يخدم. C'est pas ici à نقد. تنمرتك يا رزقي. لا فاك الهضره قرغنو اكيد قرغنو. Je ne te suis pas نهضر تورا سوجي وتصاوي ضرب un autre sujet. خاطر نهضر فين دي ظني vous n'avez pas le droit d'articuler dans une autre affaire n'a pas demander des comptes à une des comptes pour une institution dans quoi que ce soit. خاطر l'affaire est aux mains de la justice. Ça y est, ça s'arrête là. Merci. Voilà. على خير. انا هضر في الحاجه هذا سوي فين الحاجه نظن خاطر نربح انا مش با داكور كوم سا نهضر فين دي ظني يجبد غتجبد كنت سكي سي باسي هنا ديسكو نوطر افير تينا الفاتر تريتي دون كادر الناس السكينه هضر فين دي ظني فوالا لي تنميرث اصور غورون نودي يسولن قبل الناس اللي يعاود نورمالمون يتكوبر يكوبي هذا دونك اكيد تورا كني فاضل ديال في لي كونسيكونس لي كونسيكونس وين دي راني ظنين اذا شو ريو من اذا شو باش اللي غاديين comme conséquence sur le club. Est-ce que c'est normal كيني est-ce que déjà خسر لا جي اس كا داكشي تربح ما بدش من السبورتر ولا زول لا سلامة زول لا سلامة غنيوة مصطفى سفاري لا سلامة كمصطفى صافا vous allez bien صافا كاين $1 صافا اي با الحمد لله اماك الزول فلاك الزول لا سلامة الزول في مسفلين انا كاع كنت يسوالون تنمرتيك الزول انيد كان تابع ليميسيون انا مسفهم كان دال ديبار انا مسفهم ني غاوني شافوا مرادنا وسوران تام نقيمي للثمانية هذا شي المعنى السكينه نبغى نهضر غاف au plan technique تخسر جي اس كا 3-0 دونك اون ديكورتيك كل يوم هذا ديالني داشي ولا داشي يلحونا راه يتربعت الله جي اس كا مي الصوت تخسر 3-0 في السنات
هذا دناوي ذا شي تسويليض قوتيني يدش من التيران ارزان هودن اين ثني متسقارن الكرياج يخدم لي السطاد هودن تيت باش هذاك من التيران ساشون سوالين تراكو يمدانن تفيلمي لا تلفزيون لا بوليس لي سيرفيس دو سيكوريتي تراجونتن هذا الشمن يفون تيتر اريتي ذا شو الفايده ذا شو ذا شي تواليض يعني يلا تما كاين فوالا اصور غوري دابور كم سوالت بنات ميلا دوا كونداني لي زاكتني ضاني كان ميرسي سي ريغريتابل il faut les condamner ماشي في لا كولتور لي سيبورتور لا جيسكاتينا parce que تخدم l'envahissement du terrain c'est pas normal c'est pas notre culture absolument c'est des anciens supporters supporters سكميل اللي وكيل رمضان طوال شحال يقرب على التيران مي جامي le problème l'envahissement du terrain jamais les années 70 absolument نوغال القرار ديجا 1 نوفمبر يخش فينا لا سيكوريتي وي يخص لا سيكوريتي باسكو خاطر كي دير قرار كي نورمال الناس تخدم لي كاميرا دو سيرفيونس هذه اللي هو البعض الفواتير لاكسيون ديك لي سيبورتر وي هناك دو سنه كيمكن وكي تقارني في ميجان وكي تقار سي دي زادفيرسير لا جيسكا سي با دي سيبورتر لا جيسكا absolument ماشي الحاله هي كلي absolument دونك بنادم دوا كونداني لكن يضرني يضلي وي فهمتوا خاطر يفو با تيري سور لومبيلونس وي قال لي روميان قال لك يفو با تيري ماشي مدرا انتيريور كاب جيسكا وي انتيريور كاب جيسكا باسكو ضران ديجا لي زونفايسمون تيران ماشي حاجه ماشي الوكيله مزوالو يضرا دي وهرني اللي ندير يضرا دي برج باراريج يضرا بارتو لي زونفايس لحد راك هذه 5 جويا كاديك شميه ودي ضرب ودي روح هذه الورد لي بوا كلشي من بعد الميتريز مي جامي محسوب مي ضروري ولا بنات مي لقد يطوف كي تلقى باش يدير لي كونسيكونس اي سي كو البروبليم نكوني ميم دي لي زانستون سبورتيف كلش هو يتساوان وي فهمتي خاطر تولا بون كان غادي نجمع لا كوميسيون ديسيبلين وي normalement ils auront 4 matchs de suspension du terrain normalement le règlement وي mais ولاش وين يدافع لنا بجيسكا باسكو لي ممبر اللي الكل ولاش وين دي كوتي دو لا جيسكا باش تسنقصن شويه وي باش تسنقصن فوالا اكزاكتومون هذيك الساعه باش تسنقصن شويه لا سانكسيون باسكو il faut pas que انا قلت لي بون باي بور لي موفي مي اكيد يعني لي سيبورتر 50 شو خسرنا ليماج لا جيسكا مصطفى يونيك باغي يظل يمد بلا في كاردينات ينايك كو جو سوات ماشي كان ان ماتش ويكلو 8 ماتش ويكلو ولا هكا سيدي ينايك خاطر سي فري مي سي فري سي خدمه ونيدو من بعد اون فيديو الساكيني غنداد السكينه لي سوبورتور كي تي بيزيبل تغنين تقامن اونسومبل كويس هو كاين لي فري سوبورتور تفاداكني دي زيماج لي سوبورتور خدمه دون فيديو ساعه تيدو قبل عند الدنيا يا دو بون مومون كومام il y a eu de bons moments avant qu'il y ait un attaqué l'envahissement terrain etc voilà ولا لا فيديوني ولا ميم عندك ولا لا لامبيونس نتاع تجوي مليح لا تجوي مليح عندك السوسيتي عليق لي فلور النيل فوالا كاس لي فلور يشري من اللال ومن بعد روح لا فيديوني لانه الفو با اوبلي ماشي نكون كاين خسرنا الدوميسيل لا تمسيو خسرات دوميسيل بيسكرات خسرات دوميسيل ماكرات خسرات دوميسيل كابا بورت باراج قلت خسرت كاليزي دو سي با سولمون لا جيسكي خسر باسكو ربي ناك دو سنه كيتيني لورسك جي انترفيني دي ليميسيون كينا ناك لا جيسكا سي اون ايكيب جوست مويان absolument الا قاس نشوفها كونتور باسكو لا لا جيسكا ناك سي جوست اون ايكيب مويان
يدي قرار ما كيجي فيها بون ريكروتمون خدم هكا خدم هكا ولا اللاعبيس سي دي جوار مويان ابسوليومون ماشي ربحنا الباراد ولا ربحنا ناس مي فوا سونتر الا نهضروا دونا في سنه كيف الناس بليك سي ار بي سنه سكوساكين بون ايكيب خدمنا بون ريكروتمون دونك جو بونس ما تخسر كونتر سي ار بي خسران صحابيب وي يا نقدر نوثايا il y a 4 anciens joueurs de la gestion du CRB. امي anciens joueurs يروحوا سي جيسكا لاعبين دي CRB. ابسوليومون دونك السنن مليح جيسكا. إلا لسخ إلا جرار إلا عيبود إلا زيتي. جرار أما كان يروح إلا été victime d'une injustice donc il a un spirit de revanche. دونك كان يلي حماق الماتش ني لا قد دير نارس. ما دير تصار وي. هكا يركلي بارتو ولا بارتو ولا يركلي ماتش جيسكا ما لعب كونتر اون ايكيب ليكيب لي زونسيان يروحوا سي جيسكا وي ستوبوند الجدلسن اكثر مي اتونسيون ومن بعد ليكيب ريسيفينا ابري خسرهم باسكو الجدلسن ستوبوند دير كونتر جيسكا. مصطفى الصفري كان سيني غادي الصفرا وكي غادي تسولن هكا هادون الصفر هذه فك مصطفى غادو على غورك فوالا ما تبغى تعاود حتى كاين كيعجب نعاود داكور صح كمل وليك مصطفى. كاين الدنيا ديجا 1 نوفمبر ديجا شويه كان يانو لي جون ناطورا وعريض ما تمسك مانستيك وي واللي ميتريزي سي لا سوسيتي سا ريفيان كا لا سوسيتي ابسوليومون. Et caca. On a tout le temps condamné les jets de projectiles, les fumigènes. C'est pas normal. J'ai regardé que dans le temps de stade, les qui ça m'est arrivé, il y a du Sénégal qui a été de l'émission à Guinée. Oh là, il a avec moi qui faire deux matchs pendant la mi-temps. Oui. Pendant la mi-temps à fois. Ou alors deuxième match pendant la mi-temps à fois. Oui. هذا الحقاض هذه لا بورتاي ولا غير لاكسيون اللي تعجب انا وغلط سخا ديريكت ناس كان انا هذا هو نبيل با جرو ضربه وي باسكو ولا كان لي زاكسيون اللي عجبت انا بصح ده ولا لي اون كونكلوزيون بنادم دوا كونداني اون اتوندون ان شاء الله ça va servir de leçon absolument. زمرات لي شو كان هو فاسيا ديفير تعجبني لا فيديو لعبت السطوحه ماشي انت تعجبني لا فيديو اني صبحا مدو غل سي لا بيوي تولى الطجران ندي غنينا يا ربي سما رابلي الموت مولود ما بردي عند لا فوالا تولى تخرج ديمونستراسيون اللي كان تكشف الصوات كاع تحكوا لها نو تي كوانسيدونس هذه انا مصطفى عرفت كون دايله اسم مولد معمري غدا غالي الطجران غامي مولد معمري تنمرت مصطفى الا غادي سوى لنا النظام تنمرتي اجي منيح فوالا معليش لا سي بالك لا تمولد بلاد المولد غالي التجاره ديالها فوالا لا سيتياسيون لا اختار بس بصح لا سي عفوربي تنمرت مصطفى الا هو غيتراجع النوطه الليل صح تنمرتي ميرسي شكرا كيني ماشي الا قرا ما تنرفي انا فرص كاينين انا اجي نرفي خاطر نو سي لا سي انا جدا مصطفى لا نكرا تروحوا عند هذيك بدات الهضر توزن اتسيتيرا جو سوي تو افي داكور ومن بعد بغانا داغاون فيغ دي سوجي كومبليكي و كي نسون با ا لورد دو جور ليميسيون الا وكي الا يون مراد يسوى البلوطيات وين بلوطيات كومبليتمون خاطئ سوي ديزولي تشكي مصطفى تشكي راه وليديني تفوض اور سوجي سوي كوم ان اربيتر داكينيا ليميسيون كي سوي كوم ان اربيتر
ما الا تفوض انا اور جو اكيد ديني تفوض اور جو هذا ما كان سام الحق السنه كني لو كان قلت لي انا ذاك اللي غيهوى فوالا تو ما كي با يدير انا يا با بروبليم من نهضر بيبليكمون الا كنوزن الهضور لنا جيم با سا بروبليم قم كان صبري دقيقه تنميرتي كمصطفى كمصطفى انا متاكد ما ولا بحيك انا ما نساه اي لو الا نيدنا غيتراجعوا ارجو une minute روح بس ني بار اكزومبل في كاميرا سيرفيونس انواين غنواقي لا تورا وناس زيك ولا شي تنتي ذاك تورا لانت فوالا ان شاء الله هاد بان صلاح نو نساي فوالا ديني اروان دا تقول لا فيران اتسيتيرا سي با لورد دو جور فما il va lui demander des comptes شوف عند سبورت كنا بوتي اتسيتيرا et il va remuer de il faut c'est pas l'autre الحالات لكن لا دور مورطوار مليح فوالا تنميرتك فوالا بروبليم يتحقق جاك لهنا ايا بسلامة مصطفى تنميرتك الو الزول لا سلامة سمحة كان نعطل السيد سمحي رضي غير خلي شو يون المو لينا تريز امبورطون وي روح اكيديني يعني لابيتيس خدم لا ديريكسيون كونسيرنون لو بري دي تيكي 500 دينار il faut reconnaître que 99% de nos supporters, ils viennent des villages reculés. C'est des gens sans travail. C'est des chômeurs reculés. Donc, il y a moi qui dis ça. difficilement voilà. C'est tout ce que j'ai à dire. Ils doivent revoir le prix des billets parce que 500 dinars, c'est le seul club qui a instauré ces prix. واش نهضر في الناس بليزيور فوا انا شاكي ديني معليش نبدا ولي تنميرتي il est comme ça le 99% des supporters de la gestion ils viennent des villages reculés de la Kabylie. C'est des chômeurs اللي مشوا جارهم كيخدم عالم الدنيا يخدم كاي مره يخدم مره يخدم على الدار دينار سي ترواي تنميرتي ميرسي بوكو لا على خير هيا بسلامة صح الزول صديق واقيلا ياك صديق تصيقو كي نساو الغرا لا سلامة صباح لا سلامة انا مثل لي الصحة عينك لا باس والله صباح الحمد لله اقلا الحمد لله ايوا ترى هذا قوان لي سوجي عندي ساكنين بيان سور فانا كل يوم ديني ولي سديني ان شاء الله ترى هكا ترى الخساره ذو الصح ثوار ما الا خسر ديت مورتيك وعار وانا كي صرف قديت مورت 30 بقايني وعارت سبورتات شو طاح لطيفه ثوار مي فو الى قرا خدم انا كنخدم الى قرا ديالنا قدينا الجروب ني الا قات مثلا اللي كيدين الا قص نتاع عميدنا عاودنا نكشفنا الاستاد وربعنا فهمت هذا شي كيدير سي ديفيسيل تورا لا ندير لي كاميرا ان شاء الله طبقا كان القوانين اني اذا ولا العابد يخدم الشينا هنا كان يخدم وتعاودنا فيشين ديالنا وتعاود ديك الشمر الاستاد كون اذا كي رحنا ذوالين بارتي دو فوتبول يا خويا وكذا السبور ماشي تي من غير نروح انا تي من غير ثرى يضرون دين فهمت دولنا عليه بصح الا قذوثن يد من حديد الا سون بيتي وين يخدمنا كاكي من لونجلتير تكشمر الاستاد وساعه ضرت تكشمر الاستاد سي فيني صاي فوالا سي كوم سا ابسوليومون il faut être si variés اللاعب هذاك وي اخويا الا تساوي النظام رفدي من ديال اخويا وكيعجبها الحاجه انا ريكلامي ابري صغيرات لا تفقد الراي كما كتنساك الراي مي باش تخسر ذاك تبهدل تيك ياك الا قرا ونشتاق سبحان الله
ما دنوا الماتش نعاود هكذاك الديبي دو سيزون يدار راه محمد يا هكذا كاين يا بالون السنه شوطيو بالون وين يا هكذا لا جي اس كا وتخدم انا ريكروتمون عالي سورتو لا ديفونس قلنا راه اوكان ديفونسور اللي قال بوين دابا كان كونداني يغالي يروح وي ساينا راه دي بون ديفونسور سورتو 4 5 و 6 ميليو سكمي يروح وين يروح بن خليفه وساينا راه انوتر ميليو ديفونسيف باسكو كان ميليو ديفونسور تري امبورطون الميليو تيران دونك يثمر راه مكيس الماتش مزوارو كونتر المريخ اللي في كايز رول الناس واحد 4 5 6 اوكازيون المريخ تماركينا راه باسكو المريخ خصنا 5 جوار يفو با اوبليي المريخ لاعب راه كومبلي لكن زون راتين واحد 5 اوكازيون دونك ما تواليض الا ما تكونترولي اون بارتي دو فوتبول تسكر ليكيبيني واش كذلك كان تربح تسكر داكشي تيخصن الا كتسكر داكشي تيخصن ماشي تسكر تربح باينه تغمض الحاجه انا تغمض باللي عقله غنكرز لاباس بكار هو الحاجه نولي ما نخص شهور ما يقارن كرب 4 سواء يقارن شهور تكريتيكي سي با دي كريتيك ولكن ماشي نحمل الكلوب بالنار ماشي دي كريتيك باش نصابوطي الكلوب ذا سفيقيت نستفاقي كلشي كيخص نزران سي دي تكنيسيان شحال هي لعبنا بالون نورمالمون يفالي يا خويا فريونا معلق وثورة راه عليق داكشي كيخدم دي سي ار بي يا خا كموحد وي ثورة ماشي تنظم السي ار بي ماشي خاطر سي ان كونيسور عليق سي ان كونيسور ما راك ديوا جوار راك تديواز ديوا ان بلوس و تتساوى انا كاين ريكروتير بور ريكروتير بور دفنا كون دار نودي ديال ريكروتير ابار بن سايح نيا اغوش العدادي بن نوايله ابليس يلعب رضا اللي يا خاكا وي بن نواي يلعب رضا اللي وانا بلا باس يلعب شويه بن نواي يطاير مو يلعب يا ان فيد ديال الميديو tu as pas remarqué oui il y a un vide dans le milieu. Donc, bon, il ne faut pas dramatiser la situation. On connaît une équipe c'est une équipe moyenne, juste moyenne. On a 3-4 éléments qui sont à niveau insane. Mais ماشي مرة الهان. ميليندي il ne faut pas تسقط لما انك تكلاسي en deuxième position قال نبض راه. مازال. سيكدنا غلطن لي ديريجون قاعد يطفن قاعد يستكلفن سي ريكروتمون كاع وتخدمنا راه بون ريكروتمون باش كنا لا جي اس كا حتى فيما سكني لا سورتو مام دي كوناكري مخافه داعبين دي لاكين ما خاطرش لا توالي على ديفونس تكرزاره الميليو يخص اللي جا ربي الخير نو يا بوكو دو فاكتور يجن لا جي اس كو تلعب مليح يا بوكو دو فاكتور يعني كتصل لي فاكتور يجن لا جي اس كان وتلعب على مليح يا اوسي لا بريسيون الناس لا بريسيون لما ديال يغلط كاع شفنا كيقرا نلعب التيتر انا وين تيتر سكوساكي فو با دادرا راه كاين قرا انا وين تيتر يعني دا نلعب جوسكو بو نوالي ما يدير روح نلعب سلامه ما ولاش نكون لي جانا باش نخدم على لا بريسيون ادينا كيك شوز بتاتر وسيدنا نرويض جو لي دي ديجا نيغتيد يونوفريد باش يتسجن لا جي اس كتظهروا في لاس لابريسيون البوبليكين سا اوليو كو سوا سي ان اتو اون سا فافور سوا سي اون ابريسيون في لاس شوط كاين جو تروف شحال دا بريد يتلعب لي ماتش دا كاين دي ماتش اميكو لو بوبليك ولا شيت اخيرا ديالي ماتش اميكوني خاص تخسر ولاش فلاس باش كني تعلم ميم لي سوبورتور سي لي اون ديفيت بوندون الماتش اميكال باش ميم لي ماتش نظن لي ماتش دو كومبيتيسيون خاص تخسر ولفن سي سا لو برانسيب l'entraînement c'est ça on s'entraîne sur tout on s'entraîne sur le milieu sur l'attaque sur la défense et même sur les supporters. Il faut qu'ils soient présents pendant le match amical. Pendant le match, la compétition, ils seront là, wolf le public. Nous connaissons pendant la compétition. Ils se vintervat la GSK, ou d'un itzajan, il a vu la GSK, je peux dire, il savent qu'il y a la pression du public, il a قادر بحال مور في حنا ترويه
فهمنا بطريقه. وي وي الا وانشتا دونك الا قواتي الا قاس نكسن لو كومبلكس كاين لعبت ان بو جو نكوني نكاكي دينا صح نكيني جيسكا تمعز نك بيرسونيلمون اتخسر جيسكا 6-0 نا 6-2 نا 6-1 والله ما تقايد ما ولا لعبنا نطري بوجو ولا لعبنا نطري بوجو جو لي ريسبكت ودوقي على ولا كان لعب بيان ميض اللي ثوره اش رديش كشمره باللي ليون ثوره مي باركيني ستان جاني خوسي طاس ليكسبيريونس سي ان جاني سا لافونير مي لي ماتش ميغيل او نيفو وين السير بيستين بون ايكيب يفو با تسلعب بالليل ني يسال ليكسبيريونس يعني لي سوليد اي اون بلوس وين السوياد يسعى شويه لا تكنيك بارابور تيزيبالي هذا مكيك تدميك وقشيش النيت وهذا اللي راني كتخدم دوزيام بدني في كيس انت الصداقه اللي رانا متينا ما ترحمش ما تسمعش وتسمع حاله اللي رانا متينا يلا ديفونس في كيس صبروني راه وحدس يراتي دار دايما ماركيت السهاله ياك ولا شاف الماركاج ديال ديفونس سوينا كليك ماركي سوبر الماركاج ولا شاف اللي ديفونس ولا حديت لابسون ياك وحدس شغل ما كني سير بيني تلعب وحدس روحنا كني سوفغاند ماركين ولا شوف سي غراف دونك يعني كتسوالي باللي انا ميرسي كان نخدم وخلاص نيفو يخوص مليح ميرسي لو ولدي سوى لنا يتراجعنا هذا داوينا وين يربح محمد كان جاونا هنا 4000 الا قررت تقلقن وخلاص لا عقل كان ان شاء الله هيا بونسوار سلامة ونفيد 10 مينوت كاسيس ديق ولا ولدي سوى النظام الى قاس نسن 10 مينوت بزاف ازول نودي سوالان وزير الدموع حميد لا سلامك يا حميد صبا والله صبا الحمد لله يعني ميك صبا الدموع تري بيان تري بيان مالغري خسر جياس كيقلي تري بيان طون ميو بور توا نقدر نروح نخدم نحل لا جورني نمشي نتساقى نقدر نسولي تيليفزيون لا في كونتيني فوالا نورمال تم ماتش سول كاين زكلي اون ديريكت تكليم دوكالي ولا غالب ولا لا كونيكسيون شاك فوا تسكوبي نخدم نابيل فيديو قال لي لابيل فيديو دابا ولا واحد 5-6 نهار لكن نهضر لا غالب سي دوماج ميروني غير اون ديريكت ما تمشي ولا متوره ما تفضل تسوي تدخل من لابيل فيديو خدمتي اكيد نساعد ماذا بينا لا بروشان فوا دمو ماشي غلط يا اخي صافا شي طور صافا الحمد لله اخلا الحمد لله تري بيان يلا عارف تري بيان قرز تري بيان واش هكا قلت انا السواله جياس كان توجور تشغل جياس كان وي ما تخسر سي با لا فان دي موند ما تخسر جياس كان ابسوليومون سي با لا فان دي موند تخسر جياس كان تربح لا في كونتينيو عقل انا تعيشي انا تيسال نخدم لا في كونتينيو هكا كاين دولنا لي هكا دموه يربح نار يخسر وما ابسوليومون وي باش هكاك دينا هكذا هضره ميم با ماتش نفس سي ار بي باسكو ولا كل ماتش نين سي ار بي ماتش ني كونتر جي اس كي ضربه بالو سي ار بي اسمي فوالا وي سي ار بي سنيني برافو بور سي ار بي لاعب مليح لاعب خير لنا لي جوار جي اس كي سني تخممنا النظام لا بريسيون نشوف وي ابسوليومون ابري ندمو دوران كاشاك دينا كي اكيد لكن ما لعب مزيان خسرنا تربح كيف ابسوليومون اسونسيال اللاعب العالي مي دوماج الماتش مي هيزيتي ان بو شويه درنا ستريسي بين ولا فين التلفزيون وي شقلك داخل الاستاد كاين شويه ضرب لي جوار نسمي اون ديري سي ان ماتش دو كوب بور موا وي كوم فينال اون ديري فغانا درمونتي السكور انا جينا كني جوران غادي نخسر 2-0 الا كان نربح 3-0 الماتش كاينين اكيد ولا الماتش اللي كاينين
Même les chercheurs de balles, ils font balle, qui t'aident à aller aux joueurs, ils font comme balle, t'aident à aller aux joueurs. Je sais pas si tu as remarqué ça, non? Là, je n'ai pas fait attention. Ouais, j'ai fait un qui voilà la télévision qui a vraiment vraiment après que voilà un ballon qui حرش ياخذ هذا après bref la dernière fois on a ربح 3-0 paradou كي oui mais rien mais الحقيقة rien n'empêche la GSK أنا لعب الماتش روتور أدى ربح هنا بالكون. Je sais pas ça le problème de moi. Qui est le résultat, qui est le ballon, concours le football, ça va pas tout ça, ça va pas match. C'est ça le sport. Oui. زيد كيف دينا كان ولد de محال. Bravo. يودك نيك مانيبيلين لي سيبورتور. سمحي لي. non. خرج سمحي لي. سمحي لي. Parce que le stade il n'a pas 10 000 personnes. كي كاين. لان واحد 100 روح ندخل شوال النير وي هي النير باغ اكزومبل سون بيرسون النير ايزون ان اوبجيكتيف غاد الرزون غاد السرعون غاد عقرون غاد تخسر ما كاين وي ايوا داك اللي كتنفيرنس تو مانيبيلي دا شو سلوي داك سي سا لا كيستيون شاكي دينا تورا نكوني البلوز امبورطون تقلب لي كونسيكونس وديرني كيسكي فو فير باش ودي ضرر ولكن غرزات سي تو باسكو لي كونسيكونس تورا تخسر لا جي اس كا اسمح لي تخسر لا جي اس كا ماشي تخسر كان افيك لونفايسمون دو تيران كيني يورا دوطر كونسيكونس سا va placer la GSK dans de mauvaises conditions ثم زواروت وتلعب على الستاد 10 زاد البوبليك ينس سورا اوبليجي تديبلاسيو ما سسبوندون لو ستاد تيسناد تلعب دي ويكلو بالك مولا شوفيا ويكلو تيس ثلاثة لا كوب دافريك نقال تراجو لوموليغاسيون للسطاد كيني تورا ماشي كان لا كوب دافريك ويا لا كومبيتيسيون ناسيونال وتلعب على السطاد كيني دونك فوالا ذا شو لي كونسيكونس دي بوين وين تنيا ذا شو وين نقلب تورا وي روح الدموع تاني كيما كيدني لكن اولا كاين ولد مانيبيلين الغاشي واحد ديني خلا اون 2019 الغاشي مازال مانيبيلين ومانيبيلين انا الغاشي خاطر نولا هذا شنو ولا تبدا كان لا فيولونس يبدا نتفغن تسوينا بريد لا سورتي هذا دفغن خاطر لا نويد يستفدن يديكش من التيران لا ويد بون تحبسيتني لا بوليس لا ويد ils ont été poussés باش هذيك من دينا لا يخرب بوسين تنيد باسكو لا مدكار لا يخرب غانا هذا ولن ils étaient obligés هذيك من التيران mais ils étaient inoffensifs hein mais with c'est un petit groupe يدير زانينات عيناني وخشمند وذاك اللي صوتفن فوالا. Donc il n'y a pas de manipulation, des choses de manipulation. La seule manipulation, c'est qu'il y a eu l'acte NIR. L'acte NIR, il aura des conséquences sur la GSK parce que la commission de discipline, la commission, la FAF, où ça dira les intentions des uns et des autres. La GSK, c'est les supporters. وكيف غندا خدمنا كان باش سسبوند دو ستاد باش خلقنا الناس من ثلاث سنين خاطر ضد برتيق وراين وين نكوني لا راجل سي لا راجل ستادير لا كيف وطرح شو قال لا ليغ ناسيونال وطرح مارا ولا شرح وطرح مارا غير وتخزير هذا سيني نو يا ان بروبليم ديريير يا دي جون مانيبيلين ناس دي جون كان كزعفن صوضن هاد خدمنا كني il a la suspension de stade, le huis clos, il a la réglementation. De mon point de vue, déjà, c'est des sanctions financières. Le club qui reçoit les supporters qui nécessitent de déposer plainte, sera la justice, et comment ça va se passer? Parce que tu شكيت وطيون الجيفيس الناس قليله ومن بعد ويضا دار نظار هذه هي انا دم واحد دينا كيف غير دينا هذاك كيف فاهم ما في جي تري بيان خلاص دونك دوا كي داير
فوالا دونك دلوقتي صح نورمالمون. هذا تمورتنا موتشي ديال لا جوستيس تمورتي تجي ديال لا جوستيس مازال تضرون الحوايج كاينين جياس كان لويس مانا بالعباس تضرون طونكور تنمرتيك ربح الى انا سي با سا الديبا او تنعدي غير وين سي كوا الديبا هذا انا عاود يعني لا ميم شوزنا انا عاود انا لا خطي جو ديزولي خطي لو ديبا نو ماشي العقليه ذاكيني سي كيستيون اكوزاسيون امي سي كيستيون اكوزاسيون سكن دودميك دي هنا تهضروا سكن دودميك افك دودميك افك دودميك افك دودميك كي تصورها تينيض تاكوزير هذا هو اللي هيا سكن دودميك خل متفات ورضيت ولا خل متفات لا هيا راح تسد لا سي incroyable. C'est incroyable. أنا جيت الو السلام عليكم. لا سلامة السلام دموع أنا ودي السوال لا سلامة عزدين في فرنسا. عزدين في فرنسا لا سلامك عزدين. الله يسلمك. يمكن سي بور لا بروميير فوا تصاور هذا واحد باش جو سوي ان بو تو. Oui. Bon, d'après ce qui s'est passé, franchement, on condamne tout ça. Oui. Mais par contre, juste un message à passer. Mlad, il faut qu'il évite les médias. Il a trop abusé dans les médias. Il a dit porte-parole, non, je ne sais pas, des mots qui va s'en occuper de. Il faut qu'il soit vraiment professionnel. C'est un club professionnel, GSK. Oui. Oui. Si officiel, c'est un coup préparé. On ne va pas rentrer dans les détails, mais c'est officiel. C'est officiel, vraiment. C'est officiel. C'est officiel. Donc, il y a. Un coup préparé, c'est officiel. Officiel, ça veut dire qu'il faut sur la place publique. Il y a un coup préparé, c'est officiel. Et nous, c'est dinan. أنا ودي نبلي سي اوفيسيال. لا تمقر تخدم غير ليكتور بقروي كدير سي اوفيسيال. لوسكون دي اوفيسيال يما ديني مو اوفيسيال وزرا غير مشيت تخمم يعني سو با داكور يدونا لا مانيير كينيا يما ديني سي اوفيسيال. نو يما ان سوبسون تاع سي اوفيسيال. خدم غير ليكتور دو قروي كاستيني سي اوفيسيال. مرت فان كاين الهضور ça veut dire ce qu'il dit ملي سي دي كونغي مقل شو دي هضره كنت فوالا نتنجمع ماشي دينا الناس ودي يهضر دعيبود تمزورو تدي هضره ملال عيبود فوالا زاشي دينا عيبود ما نسلاش عيبود زاشي دينا عيبود روح باسي هاي ينيد عيبود لا dernière fois après le match de Paradou j'ai des révélations. Ah non. شو ما داشي دي بوين ولني غير واكين داشي دي بوين وين كونتيستيون بيرسونيل يعني النساء داشي دي بوين غير واكين اذا شنو كيدير نونيس حمايه il n'a rien accusé il n'a que je vais révéler sur sa personne نتسا باسكو من بعد عدد تقولنا سي 100% فوت يجاوب الناس داشو تبغي ريفيلي الناس اللي كاين لي ساجناني داخل وتهضر انفس هادو الامور هذا وغنترو فريدن سنت الناس سي سور ما بيرسون كاينين الباركولينو لا كرا تاكوزين تدين دا اتايا يتوا خلص هذويا يتوقع معايا انه يخدم معايا يتوقع معاه الناس باش هوني يتجاوبا محسوب امكن حتى يخدم كوم بينيفول براتيكمون.
D'ailleurs, des points, sinon, c'est officiel, c'est un coup préparé officiel. غزو الشيطان ماشي كان كذا يونا ديك القروس يزرع اين لي سوبسون كاينين نيمبورت كي سوبسون ودا وهنا قهوه وهنا يقوم لك شو اللعبه كاينين نو سي با كوم سا الدين كاش حاجه سي اوفيسيال سي اوفيسيال كاينين ماني اكيد سي اوفيسيال مع وين تمشي تقارن عيبود يظل يبوزينا سا كاستيون بوزي ان كونفرار ديالنا حضره في المعتيد يناس ما الا سي با شغل لو تيرم تو راه تيتسعدي اسيد سلوط عندها يناس نو جو مبونس با كاينين كود هضره فيها كاينين يناس كاين تخزيرا كان باللي يورا دي كونسيكونس غراف سور لو كلوب وخلاص بوين ديضران سي تو. Mais je n'accuse personne, il n'accuse rien, le terme il n'a pas aussi, c'est un coup, il a refusé la terminologie. بقى زاد لي ثني ذا شوف الا قال خدمان الا قال سنقصنا كل لابريسيون اللي كاينه باسكو لابريسيون اللي كاينه دابري لي ديكلاراسيون سن تخدم لابريسيون اتونسيون بقى لا ديرنيير فوا من كيس كيلا دي جي با ايكوتي لا رو ني تاع دي انجينيور دي اتاسي كلام دي لا رو اني سي دي فويو كلارو نو لا الهضره ولا قراتي ديني وي فوالا يا كومون سابيل يا اون ايكيب اون بلاس اي تو اكسيتيرا ماشا اون ان تران دو ريفليشير اون فا فير مي ولا قالوا انت دي شامي نتي دون فاسون شغل ما كني نو نو يمكن ابري سا سي مون افي سا سي مون افي ودخل سي اوفيسيال ساعد كاش حاجه سي اوفيسيال سي با الو كي ني ريان دوفيسيال ما ديري كاش حاجه دوفيسيال ما كاينين الطفل فلان يخدم هيا الى ايتي بريزونتي على جوستيس هذا فلان يخدم هكا سي البروكيرور يناد باللي فلان يخدم هكا دينا سي اوفيسيال اما الا شتيني تبني تصيد بقروي كذا يدينا سي اوفيسيال اخذوا الشيطانه الا تخزر بنا عليه خلاصي نو il faut pas la facilité كي تهضر مكا تولات ولا ديون دي هنا ني كي تسعدي غير داش تبغي تديني مسكن دودميك ومن بعد ما يروح هذا تفاصل الكاميرا وفيها تيعري مانيش كومبليتمون يمدنا غير تسوالين العيب خطا لا ما تشدش وين لا ما تشدش مقلع ادب والله العظيم زرع والله il y a certains ils cherchent نحبس هنا ذاكيني نحبس ليميسيون كتنحبس كي دوما تحبسها ولا شوك بايبر من غير كيلكوزان 2 ساعه داير ويدوس انت غير كوينات فريمون دخل معاك ما كاينش كو تو الموند مي هكذا سواء جو في سيليكسيوني ان سارتان نومبر دو جون اي ولا il mesure la portée بوين تقارن نهضر سو الكوتي تكنيك امشي تلعب لا جي اس كا داش يتوالم يخص يلعب ينس ومن بعد تناوي لونفايسمون دي تيران كاين داش لي كونسيكونس ينس سور لو كلوب ايتترا توت فاسون لونفايسمون دو تيران يضرب في السنات لي زاكتور لونفايسمون ceux qui sont arrêtés donc ils les ont arrêtés normalement ils les ont arrêtés voilà des gens qui ont été arrêtés maintenant donc ils vont être présentés certainement à la justice ils vont répondre de leurs actes c'est ça là mais tout le باش الدين دينا انا كاين سي اوفيسيال دايا et puis il venait de dire frère c'est qui c'est officiel non moi je veux être sérieux tu vraiment خدمت une émission sérieuse c'est comme ça tu vraiment خدمت هضراي اين دنيا تلا une émission انا تلا une émission هضر واش حبيت تلا sur YouTube il y a quelqu'un qui anime une émission هضر واش حبيت يعني داين كيعجبك دينا روحوا تغرس من كيني ذاكيني il faut que ce soit des paroles mesurées, il faut que
اين يدناوي يبنى في الصح ماشي يبنى sur des suppositions sur des accusations gratuites. d'abord الو وي كاينين مقرا سيدك دمرا سمحي بالك ما لا مي venir un truc je vais te dire un truc oui après tu fais comme tu le sens comme tu veux مثل دي ميكرو il faut s'attendre à tout il faut comparer même à l'Europe vous comparez ici à l'Europe alors que vous n'avez pas le niveau de l'Europe je t'ai entendu après c'est toi qui veux mais je compare ça j'ai entendu la personne la dernière fois tout à l'heure il te parlait des Anglais va y aller en Angleterre et tu vas voir les Anglais voilà c'est leur mentalité ils ont changé. Ils ont décidé de changer, ils ont changé. Un simple exemple, ce qui se passe en ce moment en Algérie, niveau politique, ils ont décidé de changer et ils ont changé. Bon, voilà, Tanmir, merci beaucoup. On passe à autre chose. Merci beaucoup. يمكن يحرص هنا وانا دي سيول il reste dans les règles de l'art. مولاش c'est pas la peine. voilà. أزول. آخر الدومو. خير. لا سلامة. واش رايك خلي ولا كزاف شوية. non il y a de quoi. ديروا حيوان ومن بعد الناس تبغي تاكوزي سكن الدود ميكدي هنا كي تساعدوا ومن بعد سكن ديمانيس dans une position c'est honteux. Non, il faut parler sportivement. Non, c'est des gens déjà de toute façon il ne cadre pas avec l'émission. Toute une émission, un média, il sait les régler. Il faut faire un titre. L'émission est faite pour donner le point de vue les jeux de la GSK, la GSK, c'est un truc qui concerne la GSK. Donc on va parler sur la GSK. Voilà. المهم زرا مجي قارن تراد نبداو لي سوبورتور كنا اوني personnellement je suis contre اني يضران وري لا قرا يضرو وي لا قرا يضرو مي هضره كي دسم زوارو ما تشوف ليميسيون نخدم ليميسيون هضره داكني شويه وي on peut savoir la toujours parce que suivre l'émission je suis un jour على كل حال عجبية ما مشيك الدنيا ناك تمزورو ناك لا فوت revient toujours à les promesses ناك لو كان لو بروجي لا ايتي يكمل البروجي مشي يبدا لا جي اس كا ça serait magnifique اسمي بدل البروجي كي نظرا هذا ضروري شغل ضروري ندير كيما ما برومي شيني لي سبورتر باسكو réellement on n'a pas l'esprit sportif attention زين نتوالي زين يمكن ياكل لي سبورتر ونسعر l'esprit sportif سعر l'esprit sportif quand tu promets un championnat avec un recrutement pareil ناكي نبدو نتختار اودي والله لو كان يكمل البروجي نو سايتي بيان الغاشي فهمن بلي دون 3 ans on va faire quelque chose dans 3 ans dans 3 ans 4 ans شمنا كدير البروجي اسمي نقلبن انا فوالا انا راه مني ان اونترينور كاين سمحيه دامو دون مون بوين دو فيو كاين لونترينور تبدي لا شارنيير ديفونسيف جامي زرعت في حياتي ان شارنيير ديفونسيف لا شارنيير كاسكو سي لا شارنيير هذه تلعب سايود هكذا سوياد ابري ماتش دابري هذه تلعب تيزيم بوعليا سوياد ابري تيزيم بوعليا انت ذوينا يا دي فاي ديفونسيف absolument oui incroyable un entraîneur qui change une charnière زرد وليكن لي كلوب ريال مدريد يخلص راموس خسر انت البي اس جي تشان 3 وي
كان هذا وي باسكو فينالمون دا شو لاسيرونس بليكيب سي الكارديان اي لا شارنيير ديفونسيف الويكي كنت صح مي ما الا اون فاي ديفونسيف اخير ولا جوار يماركياك حاجه زاين تفشل لي زاتاكون وي لي زاتاكون صاي ما كتماركيناك ني ديبي لو كان داود الماتش سي ار بي جاسكا نيتي با فابل اتونسيون اتاسي غلطان كان سيربي لي فور ني با فور سيربي لي زون في دي كونتر اتاك ريالمون ابسوليومون وي سي دي كونتر اتاك ils ont trouvé des failles comme l'entraîneur ولا لي فاي داير ما تتبع اللعب لو رومبلاسمون اللي خدم يبغى يدير له كاتريام بيت ابسوليومون يبغى يدير له دي بيت نيرون parce qu'il a trouvé une faille vraiment des choses. La faille, c'est la défense. La défense, ouais. Toujours un problème. Qui nous aurait valu, c'est un grand entraîneur. Moi, mon point de vue, voilà, une charnière défensive, si tu veux dire, chaque match a une charnière défensive. C'est vrai. C'est pas normal. يقول التورا اللي يضرون autour de l'équipe c'est ça quand tu avances des choses c'est notre voilà كاين هذا هو راسك الشامبيون نو هذا هو الشامبيون ils ont recruté des joueurs تورا مازال المولوديه ناعي كنت تصور الشامبيون ديال المولوديه سي ار بي الدنيا دو زيكيب كي الدنيا وي ناعي سي امبوسيبل impossible, c'est pas impossible dans le football, mais ما توالد l'effectif, ما توالد la structure ماشي خدمه اي ناس لا جي اس كاي peut se comparer par exemple المقرات بالعباس كويدني on peut classer خير نسن c'est tout mais dans 2 ans ما خدمن dans 2 ans 3 ans بالك on va avoir une bonne équipe mais ثورا دينا صح هدينا صح باش كدينا داوي الحاجه سي با بوسيبل سي امبوسيبل سي امبوسيبل غاش كي تدخل على العقل كونوا نزمير نهضر من الاوروب ابسوليومون يعني باغ اكزومبل اون فا جوي لو بوديوم اون فا جوي لو تيتر باسكو داكي سان لي زيسبري سبورتيف وي الشعب ولا تخسر ليكيب ديال تمورتيز وذكرنا التصفيق ليكيب ما تصفق الغاشي فمن نسالك ما نقدر ولا كولتور نير صافي با دير خاطرش اللي راك قال مانيبيولين ني با مانيبيولين المانيبيلاسيون يبلد على السطاد والله هذا محدد دينا لا فيريتي ولو كان خسرنا بك نوتر ايكيب 5-0 فريمون يضرا والشما كاين شويه سيبورتر لا جي اس كا باسكو ما يمكن عليك اتونسيون هاد خسران كذا مكرا خسران كذا سي ار بي لكن لا مونطاليتي هذا يقدم لا مونطاليتي كاين هي بصح لو كان تخسر بك نوتر ايكيب كاين سي ان اكسيدون دو باركور مي ايزون جامي كتكشم قري كتخسر سي ار بي ديجا اون ايو كاين 7-0 مازال بحال راه وي دونك خسر بك توت لي زيكيب مي لا فكره لي زيكيب تو لي كلوب باغ اكزومبل واحد المولوديه كاينين لي سيبورتو المولوديه رحنا لي جوار وخسرت راكم اليو اسما امبوسيبل وي فوالا هكا تروح المهم تصور زرا قرون ولا انا قاعد ندي سوالن ميرسي بوكو فوالا مشي قارن اقلا كل سيبورتو لاجيس كان عليك على كل حال مي سا ريزودر با لو بروبليم ما تروح ترزود انا غتروح تقلب لا فيولونس سيستم ماتش دو فوتبول الا كان زرا انا نشكشم كورونا بلي اصبر الى رون الساقات تخسر والساقات تربح بون لا ديفات il est un peu lourde parce que الناس الا كان ديجا البروفيسيوناليزم الا كنا نقتنوا لي بروفيسيونال دابور لي سوبورتر لي بروفيسيونال باش كاين لي فوتبول لي بروفيسيونال غالب داين تنميرتي يعطيك الصحه بون كوراج ايوا بليزير كيعاون ربي ايوا جمعين بون كوراج سلامه وي تشوك تشوك لا سلامه راني هو لا سلامه يا راجل كان دقيقه هذا سينا هو هنا دي باسيون تاعو ازول هو دي سوالف
Axel Boston. Hakimi Boston, اصبر شطوحة حكيم. Il y a quelqu'un en ligne. Il y a quelqu'un en ligne. يدو على غورك. قيم en ligne. قيم en ligne. Il n'y a pas de problème. D'accord, ça. Voilà. Alors, Rachid, ياك. رشيد شوفاني بس لا عندي شحال يفرق. بلا سلامك يا رشيد. وي صباح رشيد. الساعة تطرد ديالي خويا كما قلت تربحنا خسر الفراي. Absolument. ده هو اللي عندي. فوالا باسكو تخسر جهازك ماشي تنجوب ما ماشي من جون بوجات تربحت شي ربي غادي زاني كترضى كوموز نوفمبر. شتي هذيك الله يشفيها راه مش طاح بها. فوالا. مي ودير الفوتبول مي غادي تهضر هادشي اللي حريشنا الدم. روح صوت غورك. حريشه مزوره تهضر انا الخدمه كاينين ما كاينش انا كنخدم كاين انفورماسيون. إلا ما تخدمش أنا اش تقدر ولا تساول شي تليفون باسكو يباي دون سا بوش. فهمت؟ وين تساول التليفون كل تساول لي فايبر كل لي ريزو سوسيو ماشي كيف كيف. وي. باسكو ما يسمي لورديناتور باتري كيساول لك أكيد يتغني. باسكو باتري كيساول لك دموع. إلا ويد يسول سكران سكر. ما دولا يول تشكل شي خاطر ذاك فرنسا كي كيساول لك التليفون جو باي 5 كورونا 10 يورو باسكو لا تشوي تلقى حنا جهازك. وي. أتفكر رايي باسكو سي سورديناتور ولا سي سوردين ماشي تسخر مع تاع ديال الوقت. يمكن هو يتسول مرة يمكن كويس تخلي صدارة خاطر ومدوني ريان. سوال الضباط في البوينت فيني فايبر سي غراتوي فايبر سي غراتوي. Mais c'est un malade de moi je vais dire. Il fallait qu'il soit là Viber qui je paye rien du tout. Ça fait donc quelque chose de faire avec documentation million et net parce que je paye rien du tout. Oui. Mais ça fait donc il faut faire ça le fait qu'il parce que même le qui tient de voir انا اشوف les réseaux sociaux باش تكراي profiter tellement c'est gratuit pas. Oui. Profiter. Mais ça fait donc il y a même des services téléphoniques je vous appelle avec mon téléphone parce que je paye chaque fois que avec mon téléphone, je paye 5 à 10 euros parce que ça coûte cher. Oui. Mais je te carraille. Absolument. Donc, il y a des gens qui disent la prochaine fois, oui, mais c'est qu'à la fin de la Z. Parce qu'on a le GS, qu'à la clinique, c'est où tu sors de nous. Absolument. ده هو اللي عليه ده الصح. Voilà, tu vois, l'Amérique, elle a des Français, elle a des langues, elle a des mots. Si vous voulez, être chargé de test, tout le monde a 10 euros français. Voilà, tu carrailles, tu carrailles. Absolument. Voilà. ده هو اللي عليه. Donc, il y a des gens qui disent, je me suis dit, non, le GS, سلاح خلا حطوا يساوي شكل من الكدراج شكل من تخمين باسكو كل ما يضرب بروبليم تيجي روبونس لا مانيبيولاسيون كيلكان يكشف هنا ولكن يا تو باسكو لي هضر كلام قبل كيهضر يصبح شحال سينا يبدل لنا بروجي وي فوالا كان ريبوند ولكن اسكو 2015 2016 نتاع بروجي وي Il n'y a pas de projet en 2015-2016. Oui. Là, j'ai un peu de la donc, voilà, quand on va dire, c'est que l'entraîneur, il est le même niveau. Parce que quand même, Vilo, il a travaillé en Afrique, il a travaillé en Tunisie, il a travaillé avec même, des titres. Ça veut dire qu'on ne va pas remettre en doute les capacités déjà de l'entraîneur de GSK. Oui. Oui. Ok. Même la direction, c'est un projet de la. Je ne pense pas que de la direction projet, c'est clair. C'est vrai, à augmenter d'un cran. Voilà. C'est les circonstances qui l'ont poussé à augmenter d'un cran. D'un cran. C'est-à-dire, la Coupe d'Afrique, voilà l'objectif que j'aimerais avoir la Lipoul, après le championnat, je me rends compte que oui, mais on comme un deuxième. Absolument. C'est que je ne comprends pas en fait. Donc, vous avez les gars, vraiment, on a que top best, mais on a que top best, mais ça va pas la mécanique, on a que les mécaniciens, mais comment ça, oui. Et puis, la première match de la GSK, la GSK, oui, en 93-94, contre la chevalier de Khayat, l'équipe de Hadjaouia. Oui. Le premier match, il joue en 81. C'est 2 ans la prison de Belgrade, il y a 12 ans. Le 20, c'est un amour de la GSK. Jusqu'à maintenant, il est vivant. Tous les jours à la stade. زين حتى إذا يحكوا يدي حنا
لا جاسكي يسلو كل لي زونجين جوار جاسكي يما كاسينيا يدوي لا جاسكي برومي ديفيزيون او كل 40 ميكسو كان تجراي ولا الماتش اللي غنديرو وي داكشي مالا يساعد 18 سنه الناس يروح ابيي يتبدا ثم تيجي وزو ابيي باش كيمات يولي الماتشين اللي تقصد بشهور ما كنت فرق سوف نجي سوف تجرا صافي دونك الطريقه تما مقرب يحمل جاسكي تروح ونزلوهم يحكوا لو نقول له الماتشين كتربط راسك شابه ممكن تجوير يطيح سنين فربحها وصغار ما كلا الماتش اللي الاتحاد الشويه نعرفوا سي كو الطريقه دابا بينا شغل سي ان نهار انهم يطيح غاش 15 Voilà, couvrir ils sont hardcore, bien sûr. Qui ne sont pas. Qu'après, tu en 2005, 2003, 2002, 2000, jusqu'à même 2008. Nous, là, en 2008, je ferai un volume humain, un petit peu de téléphone de rachat. Oui. C'est que tout le monde, j'ai un qui est voilà, parce que l'équipe de la direction, surtout c'est un grand joueur. Il y a un joueur de télévision, je suis là. Il y a un joueur de télévision, يستبدل en fait بريسيون جاسك إذا قصدك أنا الديريكسيون دي ماشي دابا خير ماشي الكربون ريكروتين دي جوار absolument ils sont pas chers par rapport à leurs moyens de leur montant c'est خلينا نقول تروازن ملي كنت خسر راسك كنت تروازن oui oui ملي كنشوف هاد الزرا سي كو لي سيبورتور كاع ابري peut-être il y a quelques voyous c'est normal il y a des voyous parce que c'est pas toujours بالها عورس c'est toujours des voyous mais la direction il va nettoyer les voyous qui تشوف هاد السيبورتور هذاك ويدير oui non ترى رشيد ترى لافونير اسمها يفك الاستاد هنا مبوخلفه هنا صافا يطرا اون اوتر جيستيون اون اوتر فاسون شاكان il se fait comment c'est géré. Il a son siège. S'il quitte le siège, il ne s'y fait, il n'a plus le droit d'être dual. Il y a des tas de choses, tout est identifié. Voilà. Les choses vont revenir dans de meilleures conditions, Inch'Allah. Voilà. À chaque fois, tu remarques quand même, خاطر كاين voyous ديش من خربنا استدير خربنا يضل. Oui. Mais كاين ماشي اللي يفقع باسكو داكشي دي voyous. Oui. فقع هذيك تساوي لنا chaque fois يخزر جات كان ترى زادت لا ديريكسيون. Oui. تخسر جات كان ما تخسر كونتر سيرفي. هذاك الشيء بين اورغانيزي على لي مويان باسكو لا جات كان يعني يقول لك خسر. ممكن بعد كده تمشي اسكي جنب بوجيت. اسكي شوف هذا هو اسكي فرقات جات تعرف ولا حد. Voilà, normalement, la mèche, la mèche, je ne peux pas dans les médias, tu as une تزال فكيه تنميتي كرشيد إلا بغا يتراجعون دينا يسوند كما لو وليك يتقول زال دي كيستيون داكشي اللي بغا تديني اليزي. ملي كنشوف هاي الدماغ سي كي ويكيا ماشي تخسر بحال الشعر ديال 3-0 ناقص المولوديه كيكونوا الغاشي كاين مشاكل كاين ديك شي ستاغرا ديال لي كونسيكونسيون براني لا لي زين خاصهم دي سانكسيون براني جات كاين تخسر ولكن وي ميم داك دي سوالف وديك دي سوالف شي زعما اونتر كاين شي دي بوسي باتولوجيات كيف انت في الديريكسيون صافي متربح على الديريكسيون ما تخسرش كيف على الديريكسيون سون با لوجيك voilà non il y a certains qui ce qui m'inquiète parce que je vais revoir tout le principe de l'émission bon j'accorde à tout le monde normalement mais là القدر غير ناض العالم ما ولاش القدر سي با بان ça ne sert à rien خطير ايونا ولا il veut nous traîner vers des sujets problématiques etc. انا غنربح توالد جالي ديريجي لا كاميرا ديالنا باش تدينا نودي السوالن باش تدينا نواكيني اسكن ديما نسلينا torse nu non c'est pas comme ça moi je respecte vous dites soit l'émission il y a des gens qui voient l'émission à la télévision en famille donc je vais pas les mettre mal à les inquiéter voilà c'est pour ça que زوارنا عايزين حريشنا زوارين عندنا الوديك ما اكيد سي مليون ما فيش كتسوي التليفون باسكو باي
si on utilise vite, ça fait donc elle lui intéresse الحاجه نو كي دينا صح نكيني تو الموند كيف كيف ويبغى نادي يسول سواء لا لين ديريكت هذا يخلصنا غادي يسول نكيني اون برانسيب نورمالمون جو مبرون با سور لا لين كيني نورمالمون جو برون سور فايبر باسكو دينا المولا فايبر يون توري ما ولا يون فايبر il est identifié donc mais là il faut plusieurs fois je le bloque il ne vient pas participer parce que c'est pour nous créer des problèmes, c'est pour saboter l'émission, c'est malheureusement اكاكين كنا قبايلنا هذه حقاره لا ينكر ما تشكويت حاجه الكثره يسون ريسبكتيو je les remercie mais لا ينكر هذه حقاره واش عجيب غير يونا يروح يوني يسوى امي يقرا وغلو السك يروح هذا يدشي ولدي هنا الدموع هذا يعني انفد ريسبي فاهم هذا تمام قدموه لا انا جاتك ولا كان تولى كان مولد هضر بنت الدرايه واش انا كنتزين سؤال قبايلي لا كابني ديرون يتفاهم بهضره ديال هاشم لا جات كتكوز الموسيقى لا ديالك هادي ايزون با لو طون شحال الوقت يقسم الوقت يوم ما يكون داك يمكن داير هنا شوال يمكن يكون غير بلا ما الفوق مرحبا تخلي في البيت فوالا صافي شنو المعنى صافي دكتور وكنا غنساعد كويس نتاع بروغرام بروجي واش مساكين اشتغل خدام لا فان سيزون من فوق فوالا اقرب شي بورتير زمرون يرو ما تاكل شي بورتير باسكو هي ميليي لا كابي لا كوميسيون دي سيبورتير هضروا انا غادي ناكل لا توريكم الترينر تحسن واش كتستخدم النوايا واش كيحط لي بون ريزولتا خاطر اللي جواري ناتوريا كان تضروا ماتش امبورطون اذا كينو يلو اوتوماتيزي صافي توجور نزرع هذا جوار منين ماركا اش نقول لك ماركا الشكوى باش نقول لك ماركا تاع الموسي تولى عندي داك فكي جامي تضرع لا شي عسكري كيزوجوا يعني تركنا بزيت كل الميرتي كراشين ما تبغي تكمل الهضره ترجو اون ا فيت 12 مينوت اون ا فيت 13 مينوت 17 يدك لا وين يتراجعون تبغي تكمل الهضره تيموني تو ريستون لين هذا عندي انا وين غادي يسوى المسي هنا الى اون طونت ما تبغي تدوغ على غورك كدوغ على غورك ادنو على فرع هاي صح داكور صح الزول الو الزول سمحها كان الى هنايا فوالا اون ابري 13 مينوت هذا رشيد يسوي غادي فرنسا انواع الى هنايا اكسيل بوسطن حاكم دي بوسطن لا سلامك يا حاكم نو اكسيل شحال يكون دي بنات صوتي كاكسيل هذاين اوكيبي كان شويه هذا الميز ساكامي زرع ذاين يغاضي الحال قراب وفياني زرع كليا انا عارف الساكا سيوله وي سي جوست اميدني الحاجه فيك زرانك الاستاد وي كي كراي وين توربان جمال يخمش وي ابسوليوم وين توربان جمال ديال الرز جمال ينطق الاستاد وين توربان ابسوليوم ومن بعد نظن الى فهمني ما ننسى ومن بعد لا شوز انا كاين بصح روندمون لي جوار ils étaient out sur tout le match وي الماتش ولا شي جوار يقول انا كاينين سيونس وزار شي قال لنا شنو زبيرات نزرق هي كلونترينور لي ديريجون زران داكشي قال لنا ومن بعد مليون شي ديس الحق ويقراك شي لا بريسيون ويقراك تخمم لنا الماتش ميم سي با c'est pas justifiable pour moi parce que c'est à un match tu dois jouer ton match ça sert à rien de penser à notre match mais on se revoit يمكن سقرن زيد ميزري الماتش اللي الخساره قال لي والله العظيم جي بونسي ديريكتومون على ديكلاراسيون من لا بري لا كاليفيكاسيون في السودان شفت داشي دينا ميكي ديكلاري une grande équipe il faut pas s'enflammer تربح هذا ماتش سي بيان on était content ومن بعد شغل فكر لا شونس لي جون كريتيكين après une défaite parce que le football c'est ça il y a une défaite il y a une victoire il y a un match nul donc تربح هذا بروفيت فرح بروفيت المومون تخسر il faut se mettre à table voir داشي خصك absolument c'est tout le monde. Il y a Mantel GSK depuis le début.
la Ligue des Champions à championnat. Et l'entraîneur, il ne peut pas faire quelque chose. Combien de buts il faut que je me rate changer le système de jeu d'anglais. Oui. C'est pour faire un changement. Je vais d'arber l'entraîneur Villut, je vais d'arber. Il doit gérer le prochain match de retour la coupe, enfin la Ligue des champions africains qui est donc le 29. Le 29, donc il est sous pression. Il faut qu'il préserve des joueurs. Il va les préserver des joueurs pour le prochain match. D'ailleurs, comme Hamron par exemple, il يسلعب شحال يتسلعب حمرون يكشمد يجبد ربي si mes souvenirs sont bons, يكشمد à la 60e minute. Ils veulent alors que c'est quelqu'un qui يتكلم مليح عداد يسلعبيه عداد مي ام حمرون ما عداد لاعبين ديال ليكيب ناسيونال وسني كانوا قبل شحال يا كيلك جور الصامدي لعب الصامدي donc il y a beaucoup d'éléments dans le jeu qui ont fait que يبدل la stratégie ناس شي فاك دينا كاينين الفوسيري جيمي بلي لا كنظن الحاجه اخرى le football est fait malgré Morad avec le CRB déjà مازال التكنيك دينا سيدني ديجا مازال 7-0 نيجا oui Morad beaucoup plus c'est pas la défaite c'est le rendement avec Morad parce que كما l'équipe ils sont donnés à fond ولاش la chance ça arrive oui ça arrive absolument ça arrive mais ما تطلب ولاش le rendement ils étaient out de ça ils étaient out tous les presque la plupart des joueurs en plus c'est une chose suivre tous les matchs عاود tous les matchs ما فاش تعوض زار الروندمون بن شريفه ولاش ils donnent pas de rendement sérieusement vérifier كل ماتش يتبغي داك ومن بعد تلقى سي لونترينور على كل حال كيديسيد سي جوست اون شوز ناك لي سيبورتر الى قزرن سي جوست ان ماتش دو فوتبول يا ان غانيون يا ان بيردون وي يغضى كل حال جاس كان هاكو على كل حال ريال مدريد خسر ستادي 5-0 اوريزون كرا وي مازال ما نكتوش مرات قبل لا ديفيت وصروحوا للستاد وي en plus c'est les déclarations d'Anakin le président extrêmement plus de pression هذا match une grande équipe deux équipes on peut jouer les compétitions c'est avec deux équipes déjà 11 vraiment كويس حن 11 مرات نهضر تهضر في التيتر tu vas gagner un titre on va gagner championnat مازال c'est juste le début essaye de jouer match par match oui c'est la deuxième année donc la précipitation est à quitte بعد كتشوف الكونتري وي l'essentiel الدوال نمواس لا كاليفيكاسيون مو قاعده شويه خرنا كنيا absolument بعد لا سويت دي فكر بين هنا لاقي تاعك دينا تنمرتيك ميرسي بوكو من سولط ايوا بليزير ايوا بسلامه بسلامه نودي سوالن نبض الحقيقه نبض درت كرا تدويلت شاوي دينيغ نبغى نوي فكره تنوفا مي فوالا نودي سوال هنا الزول لا سلامه رد امواه اخيرا نيوان فيصل تجبار اش في لا فيصل لي باري وي لا سلامه فيصل صافا رد امواه حيكون وي صافا الحمد لله امي هكا انا كساك شويه الديكوطاج نيكيض لينا وي سؤال اللي على aucune envie ارزاي دوك شغال النهار اللي والله خلاص يجي اسكا دانو مزيان كون فا se laisser emporter par l'émotion ماجي اسكا مي مازال توجور quand même عندي ندير تبع
ابسوليومون وي نحمد الله سي سا سورتو فوالا نوالف كان لي ديفات اي تو مي باس بوان كي كاين شو ديفران كو دسون فان دو موند خسارين الفينال تريز امبورطون شو ديفران مي كي قارن سيتي تفان لا تفانت الحال داكيني باسكو يافي ترو دو ان اكيمولي les supporters étaient déchirés déjà chez Dirana la dernière fois que nous avons dit stade d'achat je match à l'extérieur parce que là il y a deux grands supporters les clans qui قام vivent Mellal il y a les clans contre Mellal et les clans qui حمل نجياسكا ثلاثه غادي دير فوالا ثلاثه انا شو Dirana اللي لا كرا لا كثوره alors que l'objectif n'est de s'unir sur la GSK vive la GSK وقيت صح تخلي من بعد حاله لي فري زامور د لا جياسكا باسكو انا تسلا فيف ملال فيف راه بصح بريزم يفو توجور فوالا جياسكا باسكو عندنا حاجه تاع لي سيبورتر زعما غاديين نكون لي سيبورتر جياسكا كيك شوز دو كلاس نو سمحي يمكن عند جدي جوار اون كاتيجوري لا جياسكا دونك اون جون j'étais les matchs les seniors j'étais ramasseur de balles il y avait toujours des violences il y avait toujours كثنات تيزارا كثن شفاب الماتش سمينا لونتاينوني تايلمان ستا روما واقيلا خمجاسكا دو كذا سياسيه دوميسيل والله راحوا زاني تسوزرو سقارهم شطوحه جافي شحال 14 13 فوالا تما مشى قدينين عمل لا فيولونس سا توجور اكزيستي شحال جاسكا دوت تلعب دي بومرداس دي رويب على جال لي فيولونس كاين البريمير طون تي سسبوندو سا توجور ايتي كوم سا شاك فوا نكوني كاين ياس القبائل ما ربحنا لها ديكا دي خساره حاجه شافت اللي حاجه تشمت تو دونك سيتي بيان افون ملال بيان افون حناشي بيان افون توجور كايني ابار ديك الصوره بار تو عرفتينا تعرف قال لي صاني 80 بوتيت ولا شي كاينين لا نوفيل جينيراسيون كي ثوره سي 80 بيسو تساوت في لا الا شغل دونك يفو با سكوفير داير لا ديفا تايني كان لكن راه تراجون داريا تراجون كان le mauvais résultat à gagner pour faire ça donc c'était soit tu parlais sur les tickets 50,000 voilà donc les temps sont partagés entre la direction et qui sont tête à dire وين شي عجبها الحال تسع السطاد 50,000 كا وبعد كان لي سيبورتي تسند سنيك بول 50,000 وي بعد رجوع كان ميخسر كان يبان ديما سيت فيرنس مثلا مي alors que fallait utiliser notre langage fallait gagner les supporters or qui ناس 50,000 معليش نعاونك on va essayer زاد صايبين بعد ولا خطا كنا نيد كان بكل اللي دينا نيد صايبين نفسي ما ولاش لا بوفاد ولاش حاجه طوالات ولاش قاعد بوان ما نزمر دارا سي فري ça joue sur le moral on بعد ماشي وتسير هذيك شما كازا ولا تديك سكسومي سين ما كاين ترونسبوريس هذيك شو بعد كايني جواني تاع 120 مليون وما بور ان روندمون طالع هوب هذه ميم هذه va être un peu influencé كان هادي وصوز وروقنا دي خما كدير كما كثنا نكتلحو سي شان c'est vrai ده ولا لي ولا on a évoqué plusieurs fois ولا انك personnellement هضر avec un membre de la direction de la GSK qu'est-ce qui vous empêche de revoir au moins 400 dinars on a fait le choix qu'on n'oblige personne bon nous utilisons une logique oui ils ont une logique parce que là où il y a هذا كاينين تمثل 500 دينار ما تحمل الله جيسكا qu'est-ce que ça coûte 500 dinars je suis d'accord mais يعني لا ويدو صوبنا بغينا داكشي من الاستاد 500 dinars pour lui c'est ça mais il faut faire des concessions 500 dinars oui صح mais il faut d'abord essayer de mettre les moyens de sa politique. Par rapport à 500 dinars, si toi tu n'as pas, tu ne peux pas 500 dinars, mais d'un peu de moyens, ou des sièges confortables, mais essaye au moins. Il faut une contrepartie. Chaque semaine que tu me dis le dinar, c'est 50,000 ما تقدر 5 تخمم باطل.
est-ce qu'il y a même les premières 30 je suis pas contre les femmes mais خمست فينا la première l'année dernière bâton mais voilà خمس نزار كاين une formule ماشي بطل كان كم بعد ديالنا ونهضروا on va pas généraliser comme toujours mais quel genre de famille تروح quel genre de fille تروحون donc même les supporters les voyaient chemin même le genre de fille قارنا كدينا كتمن donc ça joue sur le moral d'un supporter on dit que un rendement pareil de l'équipe parce que t'as gagné ça rentre dans la préparation psychologique de l'équipe et tu as Coupe d'Afrique ou tu as 11 joueurs, tu as 23 joueurs qui ont signé donc ils doivent être valables ماشي تلعب ça fait تلعب غير تجيبوا عليه هنا تلعب غير طافلين fait partie de l'équipe l'entraîneur a le droit de faire reposer ثاني ولا ريال مدريد تلعب deuxième équipe ils font la première équipe يلعب notre PSG mais ils sont bien donc certains joueurs تلعب 19 joueurs donc avant de dire qu'on va jouer le titre il faut d'abord c'est les joueurs qui déterminent le titre c'est pas l'année dernière chez la Franck du Mané ils savaient parler ils savaient communiquer ils parlent donc match par match ils parlent voilà ils la pression les joueurs ils se voilà on va perdre c'est qu'ils préviennent donc l'équipe ça nous c'est la dernière il ne faut pas que le dise parce qu'ils savaient blé et il y avait un truc qui nous attendait mais cette année-là Coupe d'Afrique c'est une équipe on va tout c'est trop un supporter qui n'est peut-être pas sportif il est impulsif qui gagne هذه تراجع كان كيرجعوا كان سين ثاني غير مدريد كشما اعتراف لي كلشي sur le terrain on coup voilà نخسروا avec notre bête noire CRB ils étaient pas plus forts que nous parce que on a encaissé sur une erreur de marquage le premier but بعد يروح انا tout le monde du match نيل ثاني قراطه بالعربي fallait que ثاني كون ماركي peut-être الماتش يبدلوك انا اون ايغاليزي CRB تفتح شويه لنا تغلق بيطوني اصلا ماركي الظاهر هذاك يعني ça n'explique pas ça n'explique pas c'est vraiment c'est triste c'est triste تولد تولد كاسي فرنسا انا كل يوم ديك الصداع تولد يعني والله عرض مشات زغل بلي لا بروبورسيون لا جياسكا ميم السيل دي ماروكان دي تونيزيان دي فرونسيس لان شغل قامه شغل يعني لي سيبورتور باسكو فوالا سي لا بروميير اللي ظهرنا يعني راني كايني الانفازيون تيران كايني بالعين دونك فوالا اون ابيل او كالم دي سيبورتور باسكو فوالا وين ما تحمل الله جياسكا واحد كارك يماني ما تحمل جياسكا قد ما دار شغل يعني ابري ما تحمل دار ما تحمل كارهض مله اخويا رجو من الذي فارا ما سيادري ما فير بيرسوناليدس الناس كشاكيني كات فيريتي ماك نعوزا كاينه مزيك ماشي جياسكا باسكو كيثورا جياسكا يخلصون فانا ملي راني با جوستيفي غادير كاينين سيبورتور رزاني بروجي كاينين فوالا كيخدم زيك حناشات عندنا كيداني كي كاع تضرو نحاول تخليص نحال لي فري زامون جياسكا انا نكون كان مثلا فوالا خربنا ما تكرت صباح تصبح وين يزوج ناس دابا فهمتوني بلا الضرر كونسي خسر جياسكا كاين ماذا ويك كما فوالا تنمرتي كاكسل صحيت الدم واحد ميرسي في كنت النظام ان شاء الله تنمر صحيت ميرسي تنمرتي ميرسي اكسل effectivement اي شبهي انولي جياس كذا كي تزوجوا لا à cause de l'envahissement d'un terrain les fumigènes voilà ce genre de c'est malheureux voilà الو ازول في الاول هذا محمد سفيان لا سلامك سفيان صافا لاباس يكون ويتير زعما هذا محمد صافا الحمد لله نتسول سفيان كيفك لا سلامك صافا لا صافا طال لي زيلمون مي شوي راني ديال الستاد اون ايتي ديسي وي On était très déçus. Bon, concernant le club Nina Rajiaska, qui vont remonter la pente. Bon, malheureusement, tu vois l'expérience avec tout ce qui s'est passé les années à Den, avec la montée possible. Et les gens, je pense qu'ils ne veulent pas tirer de leçons quand même l'agressivité de Sewara. C'est un jeu
باغيين لعاب سي ان لوازير كاين سكو جو بونس هاد واحد كيزون انسيزي لو راب سيدينا سي با نورمال يعني كيهضران يظلي نو ريبريزونت سانسيرمون اللعيبه مقران كي والعار كيتسول الشوك يعني شويه غاضن مليح كاينين يلقى ديريكسيون كورا دوالين ثمولين نسن سيرتو اونفير لي فاميليا كي تساوينا غاشي مشطح هالس وي ونبورا نكون الستاد لين يلعب بصح حتى وين تكون دار الستاد زي غاشي يبغى ديريكسيون شو تبغى تخدم كل باش هاد نفان نلقى عيال نسيبيليزي في لاري مي مالوريزمون il faut interdire parce que c'est choquant, c'est traumatisant un enfant de 7 ans, 8 ans, 10 ans mauvaise image. لا ولا ليماج يظلي حكيها ونسيت زرا حكيها ونسيت ولا اون ايماج يظلي دينا بون مسيو افيك سي دو انفون ان بتي غارسون اي بتيت في تقشيش ني سورتو il était traumatisé il paraissait traumatisé complètement شحال كان الناس سرو سي مالورو Il y en a des moments, ce genre de trucs, ils laissent des séquelles, là, des fois. Bien sûr, دخلها مليح دخلها مليح يخلع ديجا نكون يقلع سي دي زادولت on est des jeunes on a la télévision et tu vois je suis loin à 8000 km خلع كاين نكلي التيران ولا نوكادا كي باش كينو روكادا ولا نوكادا باسكو سي جامي انسرد تروح تيتا باسكو سي كوم سا موفمون طفوله كنيه الحاجه الان heureusement il y avait pas de mort de heureusement matériel ni CRB heureusement il y avait les forces de sécurité ils ont réagi rapidement ils se sont organisés les civils qui sont tenus bien équipés sinon là c'est la catastrophe الدنيا صح c'est la catastrophe. Il manipulation. Oui, il n'y a pas de manipulation. Voilà, c'est des gens incontrôlables. La manipulation, même zik, la société, الله غالب نورمالمون السبور الحاجه العاليه انا هذه نخسر 3-0 4-0 نربح نورمال ضرون الى هنا مخلكه ضرون دي زونفايسمون دو تيران دون دوتر ستاد هكاكيا ضرون شوفوا قرنا هذه نسيت لا مانيبيولاسيون شوف غورنا كاينين قرد لا مانيبيولاسيون غورنا كان الا شغل زقل لي زاد شي دينا يوان خدمه دان ديريكت زقل لي الريف لا ميزون لا كولتور تلا يوث التجره دوكو فريدا تروطوار تسعه يونو فورك اين متسقارن يونو فورك يغلي دفورك النية يغلي دفورك إناك واخينا ستانا طونطا يعني كونتر مولود معمري باسكو لا ميزون لا كولتور مولود معمري لا نكراو لا بسيكوز لا بسيكوز تنكر ستوصيتي دينا مونطال إناك ستوصيتي دينا سي فري تجراني تركو تسفينارا ساعة فوركا مشطوح يفار وفريد يعدد كاميون ان بتي كاميون هكني يتوشا فوركني يغلط فوركا نشط يغلي كانوا كني يغلي امر تولا تشكي ولا لونتروتيان اين تاكويت بس ça aurait pu peut-être tuer une personne deux يميت كني الزايد تغليد زعما ما تسوالي من تقولنا يكبلين التلفزيون خدمه ديون فيديو اون ديريكت تسوالي وانا قيمه مازال يدير الخدمه il a fait un lien maison de la culture مولود معمري مولود معمري تغليد تجرات كاين دفله فوالا هناك ويا ساكنين
فوالا إلا في زعما هكا ولذلك راه تخيل المظاهرات يكون ماذا شمت شو بغان يسنسن مقور الغاشيه الحاد ولا نهضر طاسي تنكرويه هذه قاعد يمانيس هذه نبهر في الغاشيه هذه خدمين يدهان هذه il faut sensibiliser les gens de parler toujours de négatif Yvan Achout, Yvan manque d'éducation quand même. Est-ce que مازال guerrier, l'agressivité أول زوار أكيد ils ont incisé leur absir في لاجياسكا. الحين لاجياسكا سجن طونكيل قلا اميغو جيد تروحوا الغرس كان تروحوا تورا ما توليش تروح نتابع نتكشف شويه الحيط الكل ولا رجال صاري خسر وهي تروح للبروشان ماتش برون دي اون بونكارت نسبد لونطرينور خدمتك ما ولاش civilisé, il faut agir intelligemment et bien correctement. L'agressivité, malheureusement, j'espère ils vont reprendre le plus tôt possible. Voilà. Le moral, c'est dur quand même à soigner, à remonter quand même avec tout ce qui s'est passé, remonter la pente. Mais bon, d'un côté, je pense qu'ils ont beaucoup d'expérience. Bien, les années, imaginez يموتيونا الى شويه طبعا شحال خدمنا حنا يفو توجور بونسي او بير وي باسكو لي وزغار مشيت في السلامات ولا il y a des blessés quand même bon vous aurez regardé le nombre exactement parce que j'ai vu des évacuations ولا غادينا bon des médecins la protection civile ça rapproche donc bon j'ai pas insisté à الزراينه parce que نكون شغل دويني نزل كل الديكلاراسيون ديال الناس ونكون يعني نخوف نولي مره لا تريبين اوفيسيال خلينا نشوف لي اوفيسيال سكمنت dans un endroit sécurisé c'est vraiment c'est terrible c'était pas bien quand même non il y a eu une réponse des forces de sécurité ثم خدمنا هنا pour protéger mais l'inquiétude نيو بوسيه غاكويت نروح نخسر ندير حرفه في منا فوالا سي كوم سا العجب يا انا التورنون الماتش اللي ولا كي تروح 3-0 كي سير بيت لعبان ربحان تذكر كي نكون التورنون دي ماتش لو بوت يروح النصر الغربي لابار تيدير فوالا ايماجين لو كان يتي ماركا اون بوري اجوتي ان دوزيام ابسوليومون ça arrive ils ont fait ils ont raté 2-3 occasions c'est une équipe ils ont mis beaucoup de moyens beaucoup de trucs nous connaissons une équipe jeune ils ont courage وخسرنا تكميل تاع Oui. C'est la première défaite. C'est la première défaite. Absolument. Mais quand même, شوي لان خسرت 3-0 معليش. Je le rappelle, la JSK a l'occasion de دارت صار الماتش روتور ما تروح بالكره دار بعدين دارت صار الماتش ايزون ماتش روتار يزمر ترفع عندنا ديش absolument rien va changer لا اللاعب مازال 4 جور يبغى عليه مافريك اون كاليفيكاسيون لي بور فير وين انا اوليو نتبع لا جياسكا اوليو دو ريسيفوار نفرح يغاد البروميي نوفمبر ils l'ont homologué pour le premier tour des matchs de Coupe d'Afrique. J'en suis très sûr qu'ils ne vont pas l'homologuer pour le reste. Ah, c'est sûr. C'est sûr. Et tu auras qui le perd. Des supporters qui ont perdu, c'est les grands. L'homologation sera pour plusieurs années. Même le championnat, c'est pas normal. L'homologation africaine, la CAF, a pour plusieurs années. Parce que ici, on a un rapport positif, on a un rapport négatif.
ومن بعد وينا il va faire rappeler يعني qu'est-ce qui s'est passé ذاكيني غيني يضران ذاكيني ابوسي etc. et voilà ومن بعد GSK il sera condamné ذاكي تيزوزو ورومينا sur peut-être une dizaine d'années ولا ما جانا تلعب لا كوب d'Afrique ذاكيني parce que toutes les équipes africaines RZ même هذا روحنا سنين ils vont demander à ce que أتشوفن les faits كيني غيني يضرونا كاكيو voilà. Qu'est-ce qui se passe? Les gens ils sont inconscients. Ils cherchent les problèmes. Le problème il va et voilà. Ils sont inconscients. Ils ont provoqué un grand problème. هذا ما كان. شوف خدمنا كذا القلال فهمه هذه الصحه ديالنا ماشي 40 او 50 ذوين 50000 30 40 وكيعجبها الحال وتروح حاره وليد التلفزيون يعني ما تروح وزمر راقب وزمر كاين مزمر غير الحاجه تروح راه ابسوليومون السبور ديال الوازير ستانليكس سيغور 50000 تروح مو سيغور دار مو يزوار وين يزوار جيت يمانيك سي فري بور تا في كوتيديان تي زاكتيفيتي كوتيديان مي با او بوان تروح ترزد السطاد tu vas mettre la vie des journalistes en danger des joueurs الغاشي واير انت en danger افاشو لا جي اس كا خسر 3-0 نغاتيكي 50000 ناخذ 30000 مي نو مي نو ان بو دو كوميم شويه العقل الى là il faut sensibiliser les gens et j'espère que même ils vont sévir on est غلطان اذا بدنا شي 5 ans 8 ans الحبسه كيجي parce que c'est pas normal absolument ما سفيان هذو الغاشي ما قد سوالنا تجيني بروبليم كوتي تهضر كاين انسان المعنى absolument ميرسي بوكو كيبارك ربي يسعد فيك بما لون سعد على ماني كاذب ميرسي صحيح كان شبه ضرب نبغى دار تقرا تدويلت نودي سوال الواغينا في يقول الواغينا انا الو وي الزول لا من واحد لا دوينا تسول تسقل لي ياك نو تسول ضرها واحد باش يكونفوندو النو معليش اني نودي سوال دع لي واقيلا علي علي لا سلامك علي صبا الحمد لله اما ليش راه دينيض قرا صحات بس يعني عرفت نسال والله العظيم وين سي با بيان الحاجه يعني يكسوها من يعني يغلي كان سيرو في ليكيب وي تورا كدينا صحي زمرتي كاينين تساوي مليح هادو غير ديال الحيطه كنقارن زعما جيسكا فوالا باسكو لي جوار تينا كونسيون تورا ديجا سي دي جون جوار ميم وكيس عن اكسبيريونس دي نوفو جوار سينا لي سيبورتور نو سينا ندير رانا كديزي وزو وي زعما كدينا صح باسكو في كاف مساكني غير نقول لي دعوه ما كنقولها روغ لو يتصل داك كاينين وي après les joueurs perturbés on a GSK quand même اسمين نلعب فوق لو ساني très bonne équipe GSK des grands joueurs اللي لعبوا في GSK وي mais perturbés c'est des problèmes اللي جوي سيزرا كوم خاص ما ربح 1-0 نهار خدمنا ماتش نركبن تو فالا تو بروبليم ولا ردينا نروح فرانشمون انا في ناس مشتي لا كوب دافريكا كاينين اوفيسيالمون تيليميني لا جيسكا ابري كل ماتش كادي يضروني في زيوزو غنخسر فرانشمون لا شنو خوف ما نقدر نسني كاع نقول لا تبغى تلعب شنو خوف في زيوزو تو تربح داير خلي ماتش برا وي في زيوزو وي دونك لا اخطا باسكو كاين روماركي نحكو كاع نسالاكي باغ اكزومبل
سواء لي راديو ناضي لي جورنال ناضي لي تلفزيون مثلا رزانا فرق لي تلفزيون ناضي وهران ناضي نو يمكن ديجا لا روماركا ديجا باقي لي تلفزيون روماركا غيون يولي شوف لا بفراي عقله بيان كوم يلفو غا عافدني تاع نصخ ديميتي حكماش ديالو لكن هو اللي ضرب نظر ماشي الحكايات كاد نحكوا في الاسئله مثلا باسكو العباد هذاك واحد يبونس وروحها باش كاين هاد البروفيتين هذا الزعفان نبغي تجاونا ولا تجوقي الزعفان كيف فراقي تسمى شغلي وني با كونسيون ما كاين دماغ ولا راه بيان ديال المخيس نعم دونك الى قليطات ليطا يخدم الشغل باسكو تبنيتكم مش تبنيت زعما كنت ندور داك ولا بنيك خدم السمير ديالنا ويتصغني نورمال الوايف نمي خسرنا تبع لي فيديو سور يوتيوب فيسبوك ميم خسرنا 1-0 2-0 اللي ديرو بين الى الجروب كيتي ماشي تغنين نورمال خسران سي با سي ار بي سي ان غراند ايكيب سي با سي ار بي دو موا ديسمبر خسرنا راه فو با الغاشات تسون في موا ديسمبر خسرنا صافي قريب فاش كوست مازال 2 mois 3 mois غادي يوضوا خسرنا كم ماتش سي اون غروند ايكيب ولا لعبنا بالضبط لي جوار ثاني طريق غروند ايكيب سير بمثقي من كاين الستاف سلي جوا سلي ديريجون تي سا زعما كاين صحاب وين الشامبيونا هذيك دي بوين دافونس هذا وين لاكوب هذا وين لاكوب نو فرانشمون ثاني طريق غروند ايكيب باسكو سي ان ايكيب ديجا ليكيب كي ديجا ميموح يكون ميم سميت فاضل لاعب اللي ندير فوق لوي تو سا ليكيب هذه سي بون ايكيب يساعد شو خلصنا لك هذه بروبليم يساعد ما كان مساكن لاعب في بروبليم انترن ليكيب هذه يساعد وظن وي ما كانت الجوار ديالنا سكو ساكي وي تروح صوتك نخسر بك نطلب ولكن لانك تقدر صح لانك تملل لانك يخدم وي يتروح صوتك وناس اللي يفو با سي بحضر الماتش ديال راني فور نويز مي لا وي برشلونه سبب لي وقت خسر هذيك كاين كيفاش باش يقيدوا لي وي لازم تخسر هذا باسكو فوالا يقي في راسهم وي يتروح صوتك علي يتروح صوتك علي ها يتروح الصوتي ايوا كي صافا ساد لا كونيكسيون ينك ماشي الصوت كان كروينات سي لا كونيكسيون يتكوبي الصوت داكور شي تقال فوالا كمل من لا انا كنت لا قرا في كذا تبرومي سكو انا ولا كنت انا والشامبيون سارا ليكيب فانا فرانشمون سارا ليكيب فانا كي ترسكو ساكي اللي ندير محسب هيك نبدا كلاسي دوزيام ولاش لي زيكيب اللي ندير الا قراتو تسيرسيوش ميم دوزيام بلاصي اللي ندير اللي ندير خسر اللي يسمى خسر 5 ماتش ولا شو سيدي قضاء ابسوليومون ولاش ماشي محسب كيما كلاسي دوزيام اللي ندير روني فور اختارنا انا باسكو سي قانوني دو كلاسي دوزيام باسكو سي قانون الشامبيون مين كلاسي دوزيام اللي ندير لي زيكيب كي لعبنا لي تيتر كروفيتي ماراس طيب ياسين جيسكا ميم جيسكا كروفير دونك جروب جروب اللي يسمى شي طاح ثوث ميم اللي يسمى جاي دايرين ندير ولا تخسر 5 ماتش كونسيكوتيف وكل ماتش ندير بخسر واش يقبل توجور في سكو لا توجور دوزيام تروازيام وكاين دي زيكيب دونك ميم اللي ندير جاي داير قريب فوالا تيرمو شامبيون جاي داير بروفيتي لي سيركونستانس هي انا كنت قلت شويه انا كنت بون سا دونترينور يفاق بيان سور مي ايدينا صح ان كاين تيزيب واحد اثنين فرانشمون شاك فوا في يلعب تتفق والله العظيم شاك فوا يلعب قرا شويه لينا الطرود ديالنا الناس نتسافر يخمني جيرات ماركي سير يبدا فينالمون كاين تسلي مثلا ماركي ديجا لي برومي ماتش اللي نسيت نلعب يخمني جيرات من الماتش لا كوب دافريك اثنين سبيسفيراوي ذاك اللي في كاين ورقه ناس ديك اللي جاوا لا فوتو ناس ديال
malheureusement il تتزوج ولا بكلي دونك سي ان جوار نورمالمون يلعب ساعتو كلونا سويد لاعب صافي 2 ماتش غيني وصلنا ماركينيرا الا قاد يسير يستابيليزي شويه لا ديفونس سورتو السونترال اللي قاد تستابيليزي شاك ماتش غتبدي الديفونسور يتبديو ابري شويه هادو غنتميسنا بوغارات حتى باسكو ان كاتيب 5 الا قاد يلين لاعبنا تصلي ماتش باش هكا سي سا لا ديفونس شغل ندير لاعبين بيان لا ديفونس باسكو رجلي داين ابار ما يبليسي ولا ديسكش مويض برد عليه هذه يخدم الباركور ماذا دو ماتش بديال لي سونتراليين دي برا الماركه ولا يبليسي بدا كارت واخيرا يبليسي تيزيبو عليه يمشي يكمل ماذا انا كنت يبليسي بدا كارت سي سا خدمنا لي دو بارادو امبيونس ماركينا لي بيت انا كنت افيك ليكيب ديال لا كوب دافريك انا كنت خدمنا بو ماتش ماركينا دونك جو سي با شو راه دير لي ديفونسور كي خدمنا دي بو ماتش هذا شيء يساعدو خدمنا دو تروا ماتش لهاد عرفاش انا كني كونترا باش انت فرا كنا نكمل الماتش كي نسير به بور الماتش كي تنتحوج الماتش كي بيتدونا ديهيد إلا شويه لي زيرو ميم لونترينور يخدم شويه لي زيرو سونجمون ترو باسكو فو با تسونجي لي بيلي تنميرتي عليك ميرسي تنميرتي عمي موحى ميرسي هيا بون نوي بون نوي بون كوراج صح ميرسي ميرسي ان شاء الله هذا تجيب دافع ان شاء الله تنميرتي كالي ميرسي لا نورموندي غادي يساول عليك تنميرتي بقى هيا فوالا دونك شاوني ديني نورمالمون بغض درت كاع التجويل تاخذ 3 سوايع د النص يدون الساكيني اونكور اون فوا يا سارتان فانا داوين سور دي سوجي ماشي دي سوجي نقراوني نكوني ما بغيت سور ان سوجي نهضر في السوجي نيو وتسوي مالا فير دي سوجي النظام سميو تسكن يعجب ويسمى لا سونسور ويسمى سي كل يوم يخدم يميز مركب كي جوفر ان كانال باش هذا داوي اول نون غافين ديالان مي دون ان كادر بيان بريسي دون ان كادر ايتيك عندها با d'accusation gratuite pas de surenchère sur des sujets pas de manipulation pas de اول نديري اما في العباد اما في لي انستيتيوشن اش كلام هادي روحي ولا يديني سي اوفيسيال اسيني عندها بواد اوفيسيال زعني بقروا زيت دي بواد سي اوفيسيال ولكن يساعد داير يمكن يدنا تورا رزات لي ميسيون يزم الحال هادو غال بازيكين سكن قارن يزم الحال نوال لي ميسيون على تشيلي كان دو لانفورماسيون عندهم يورا دي بري اونجسترمون واذا يدي السوالن تزمر دايور ما تبغى ما تدشي كيما كذا السون وتزمر ما تسول متقديض هكا كاع 9 ما ل 11 قيض قلاغ تورا ل 11 ونص تزمرم هذا السوالم غاف 9 الما 3 تمديد دو 9 جوسكا 15 تزمر ما تسولم on vous enregistre à la dîner marraine, il y a pas de problème, mais toujours dans un cadre bien précis, il ne faut pas être excessif, être hors sujet, l'arbitre elle se voit le carton rouge, je suis obligé d'arrêter la discussion كتهضر ذكرى يدي كان يدنا السكينة دلوقتي كان يبغي وانت ديني تورا أكاكي مازال هاد اللغة مازال نولي شو أزكى هذا نظرة ما دفع أزكى دشاف لا كوميسيون ديسيبلين لا ليغ دو فوتبول أزكى نجمع سوفا ديالو لا ليغ دو فوتبول تنبلي أزكى لا كوميسيون ديسيبلين أتنجمع بلاش كتجيبو نتا مسكن لا جياسكا مي إلا تكرا أفيدنا وين تمديت أفيدنا وين وين فوالا دلوقتي كان هذا ولتي داوي مثلا هذا نساعد كان دا شو يدينا عيبود ميلود يظلي عند الولي دا شو يدينا
ابري اين ديران ابري لا ديفيت كينيا مثلا ونتي تساعدي اونكور اون فوا وهذا دواليم ذا شو يدينا مس عيبود لود سورتي كان ادور على كاميرا غادي هنا باش هذا وني تساعدي ذا شو يدينا أسيد نسولي مساعي بود ميلود شتينا bouleuse. Nous avons joué un match de football, ce n'est qu'un match de football. Nous avons perdu. Et nous l'avons toujours dit, nous avons toujours dit qu'on allait gagner, qu'on allait encore dans la piste de jeu. C'est pas une défaite, j'allais dire, dans la nature. Nous avons perdu contre l'Europe. Nous avons eu quelques peu de ce match. Mais malheureusement, les incidents qui ont suivi cette rencontre sont déplorables. Donc nous demandons aux supporters de rester vigilants, de rester derrière l'équipe. C'est malheureux que ces incidents arrivent quand on va jouer le 4 jours d'une compétition africaine. Nous ne sommes pas derniers, nous ne sommes pas éliminés. Nous avons encore une chance puisque le match n'est pas encore joué. La deuxième manche n'a pas été encore jouée. Et notre position en classement n'est pas catastrophique. Mais malheureusement, il y a eu une pression, peut-être une pression, peut-être nos joueurs aujourd'hui sont passés totalement à côté. Pour une raison, personnellement, junior et pour direction, peut-être aussi mieux. Peut-être que c'est la pression, peut-être que nos joueurs ont leur tête déjà à fond. Mais une partie de football reste une partie de football. Ces incidents sont regrettables parce que les conséquences vont être très très graves. Les conséquences, c'est certainement, comme tout le monde le sait, c'est la suspension du stade. Et malheureusement, l'envahissement du terrain a mis les joueurs en danger, la direction en danger, même certains supporters, j'allais dire, neutres en danger. Et tout cela est tout à fait déplorable, tout à fait regrettable. Je demande à tout le monde d'être calme, de rester calme, de ne plus tomber dans ce genre de piège, parce que pour moi, c'est un piège qui a été tendu pour que peut-être que certains attendaient cette situation pour pouvoir sortir de leur camp. Aujourd'hui, c'est le cas. La JSK perdra encore des matchs à Tizi-Ouzou. Ça, je vous le garantis parce que ce n'est qu'un jeu, ce n'est qu'une partie de football. Il y a des grandes équipes qui perdent. Moi, je ne comprends pas pourquoi l'an dernier, on a perdu contre le CSC et le public a applaudi l'équipe du CSC. Aujourd'hui, il y a eu une autre attitude, un autre comportement que je regrette énormément. Mais je demande encore une fois aux supporters de rester derrière et nous donner peut-être le temps de nous préparer pour aller affronter cette équipe. C'était préparé pour nous saboter. Non, moi je ne parle ni de sabotage, ni de rien du tout. C'est une attitude que tout le monde, que tous les supporters ont vue. Maintenant, préparer ou pas préparer, mais en tout cas, je suis tellement éclairé par le comportement de certains supporters que je me pose énormément de questions. Merci. Merci. procédé ماشي الكلين كان لي سيبورتير خصوصا كونتاكت يعني خلينا كنا قانون كنا بليك
الاستقرار الذي توجد سيدي شحال مازال مثلا نخسر مثلا نربح مثلا توكيل داب خضار لو كان لاش باش ربح ومساعدة البلاد توجد داب خضار ماشي حاجه غادي يخسر قلنا سير بويا سير قراني سير بنوتي اختارت اللي سنت ولينا بارت مسلكات ناس الكيب خاطر وتكشرت بنيت تاكي اللي بيستعرضها تالوها قناة بلد زيسكاش وشفت بويا النظام نقولوا دياسيا بيدي كبر بورتبالاري الوالد هنا الوقيله خسر 10 سن بيسكرا خسر 10 سن عطست بويا ساكين حنا نقولوا كيف سير بويا خسر 10 سن وصغار يعني شعور مشتكي بعد دي الغباء يمكن الخدمه ديالو كنسل السكين غادي تبدو ترفع يتهدى المليح بحسين يوك المستوى من داب خضار نان باللي كتبقى مشاكل سنة نسير بسات 4 سنوات واحد الإحصائية هو ناقصين ناقص 3 هو كاين داب خضار السكين نضمع ولكن خاصة كنا نخسر يبقى تجينا مع عاونين هو كنا أنا نفس الهنا أنا نفس القوة فوالا نحبس كان كذا كيني باسكو من بعد يطرا غير ان بتي بروبليم تكنيك دونك اولينا كان بغض دار تقرا تزوج لنا دونك اللغه كنت في لاكثر كيني مازال بلاش تكمل رزات هادو اللغه الغورس تدوين ايدي تدون يورا سيرتومون دي كونسيكونس يورا بلا شك يورا دي سانكسيون sur la tête de la JSK à cause de pas une en plus de ça il y a eu la défaite نظن كان هاد يفكر بين الصلاح وخلاص رزات فوالا ليميسيون هتستكمل رزات il y aura peut-être une gestion plus adaptée il y aura plus d'informations et moins de débats يا خاطر يعني نديرو عيون كان il n'y a pas de respect il faut le respect malheureusement il ne mesure pas l'importance du travail que font les autres تخدر كان نوثني ماشي سهله سيون هذه كان مجهزكا وزرا تو الطرافاي كيسفي ديريير مشي تنعتب اللي جوار مشي تسزالن مشي تسوقمن لا ميم شوز كل ديريجون الصباح تمدي تز الصوب تالي خدمايا هادي يروح يون بقايد حبيتي هذه الصبوط اين يسوا خدمن سي مالورو سي لا ميم شوز ديما داخل ميميسيون كينيو أزل خدمة دوك قاعدة دوك من دوكيس هادي يروح يون أما يطبشات أما تقولنا هادي كاس ذينا سي مسكع وكذا مو مارس هذا رابلي يون لو بون سونس هذا السيني ضو ديسبويضا دوك ماشي فيني فين عالدار أكيني دا شو هو كيني جيل داروا ذا دينيغ جيل داروا دينيغ مي ماشي كا إلا دون الكادر د ليميسيون دا شوفين عالدار نقيم تقولنا ما تبغى تهضر نظن نروح تهضر نظن سي سا البرانسيب وين يبغانا كيبغات وين تيبغانا راه نكونو نزميرا نخدم هاك النظام دلوقتي كان يسرف هكا تدولتا كيني ونيغ الجوب ندير الخير لهنا وكيد ملي أزكى ما يبغى ربي ديما أكاين سريد ذاكيني سكتيجوزو تدويت ميكرو اوفير الصوت اللي يسوي جيسكا تجمع جيسكا تجمع لنا فوالا ديو تدويلتي نخدم دي تسعة هذا ساول كون سميت فيها زمر ما ترجم غير لاشين ويب كابيلي نيوز تلفزيون تاكين عند ليميسيون كاينه دونك كابيلي نيوز تلفزيون عندها تولي ما تصل فيديو نساو النظام وتساعدنا انت ليميسيون تنسولي مغطين ديالهم بارتو ديالني زمر ما ترجم للسيت توتيزي.com شحال هكا كنسو شي طوح دا شو ارزاد هذا ديوغال توتيزي.com
tizi.com. C'est un site d'information où يكون يزمرم تفكم des annonces مرم تفكم des informations أثن تساعد ديكس sans problème. تنمير تنون جاكم ديال الخير لهنا وكن دميلا اسكا ما يبغى ربي ارتفات